اول الله عليم اعليٰ عالم جو ڌڻي اول الله عليم اعليٰ عالم جو ڌڻي قادر پنهنجي قدرت سين قائم آه قديم والي واحد وحده رازق رب رحيم سو ساراهه سچو ڌڻي چئي حمد حڪيم ڪري پاڻ ڪريم جوڙون جوڙ جهان جي جني ڏاند نه ٻج جني ڏاند نه ٻج تني پڻ تنهنجو آسرو پوء اڀارين سج اول ڏين انهن کي هلو هلو ڪوريين نازڪ جني جو نينهن هلو هلو ڪوريين نازڪ جني جو نينهن ڳنڍين سارو ڏينهن ڇنڻ مور نه سکيا سڀني ڏسندڙن کي پروگرام رامو. راڌا جي طرفان به اوهان سڀنين کي ڀليڪار هجي نمسڪار هجي سال هميشه جت رهندا هجو خوش ۽ سلامت رهندا هجو هر وقت گلن جيان مسڪرائيندا هجو هر ڏينهن اوهان جو خوشين ڀريو ۽ سهڻو گذرندو هجي اڄ آچر جو ڏينهن هجي موڪل جو ڏينهن هجي رامو ۽ راڌا اوهان سڀني جي خدمت ۾ حاضر ٿي ويا هجن مهراڻ ٽي وي سان گڏ اوهان اسان کي جتي به ڏسندا هجو پوء لاڙ هجي اتر هجي ڪاڇو هجي اديون ڀينرون ڀائر جيڪي به ڏسندا هجو اوهان سڀني کي رامو راڌا پروگرام ۾ هڪ دفعو ٻيهر ڀليڪار چوندا هجو. سو اڄ آچر جو ڏينهن هجي ۽ آچر جي ڏينهن موڪل ته هونئن ئي هجي پر ڇنڇر آچر موڪل هجي. هڪڙا ماڻهو پنهنجي ڪرتا ڌر پنهنجي گهر ۾ پر هينئر گرمي لڳي پئي هجي پاڻي جي جيڪا هجي اڻاٺ به هجي ۽ هي جيڪو احساسن وارو مهينو هجي ۽ هي جيڪو اسلامي پهريون جيڪو سال جي شروعات ٿئي ان جي ڪري هر ماڻهو ان پنهنجي احساس واري طبيعت ۾ ان ڏکاري طبيعت ۾ هجي پوء گهٽين ۾ ڏسو ته سبيل ٿئي، پاڻيء جي سبيل، معنيٰ نياز لنگر جيڪو به ٿيندو هجي سو دنيا ۾ اهو هجي ته ڀاء ٻئي جي سال. پر وري جي دنيا تي نظر ڪرون ته ڏسو ته دنيا جون ڪهڙيون حالتون هجن، هڪڙا ماڻهو هن مهيني ۾ احساس ڪرڻ جي بجاء وري جانيون جيڪي هجن اهي وٺڻ ۾ لڳا پيا هجن، سو دنيا ۾ سور ڀاء وڃي اهو بچو هجي ۽ ته جيڪو رڳو هجي مارا هڪ ٻئي مار. کي تڪليف ڏيڻ جي جيڪو هجي چڪر ۾ لڳا پيا هجن، سو ڏسندا هجو ڪه جيڪو هجي تڪليف ڪنهن ٻئي کي ماڻهو جيڪو ڏيندو هجي نه ته پوء ائين سمجهندا هجو پوء اها زندگي معنيٰ جيڪا هجي ان ماڻهو جي به ڪنهن ڪم جي نه هجي. احساس معنيٰ اوهان جو جيڪو هجي ٻئي جو احساس ڪندا هجو اها ئي جيڪا هجي سڀ کان وڏي توهان جي عبادت هجي اها ئي توهان جي عاجزي هجي باقي جيڪو هجي ٻيو ته جيڪو به هجي اهو ڌڻيء جي وس هجي. ڇا ڪو ڳالهه اهڙي ڪندي هجان جا هيئن ڪن ڏيندو هجين. هيئن ڪر هيئن ڪئي مون چيو ڪا ڪن ۾ ڳالهه ٻڌائيندي هجين. ها ڪن ۾ ڳالهه ٻڌائيندي هجان منهن ئي نه ڌوئيندو هجين نڀاڳا رڳو ڇٽ کنيو ويندي هجي وري ڪن ۾ هن کي ڳالهه ٻڌائيندي هجان. هل هاڻي وڃي منهن تي ڳالهه پهتي جي منهن کي ڇنڊو هڻي اچان پوء. مون کي وري ڇنڊو هڻي تان پوء. پوء ڇا، جهڙو هجين تهڙو ئي هجين. ڪهڙو الهام ڏين اصل پوء. ڏهه چڪر ڇنڊا هڻندو هجين پر منهن اهڙو ئي هجئي. پوء ڪهڙو الهام ڏين تون مون کي. ڪهڙو ڏيندي هجين. ها ها پوء وري ڪهڙو الهام ڏين تون. نيت کي صاف رکندو هج نيت کي صاف. ها بيٺي بيٺي ڇا ٿي. مون کي دنيا جي لاء ڪيئن به هجي راڌل لاء ته نيت صاف نه هجئي نه. وري ڇا ٿيو هجئي ٻڌائيندي. ٻه رپيا خرچ نه ڪندو هجي پنهنجي جنانيء تي. هاڻي هي هاڻي هينئر به جيڪو هجي رات. ٻه رپيا هاڻي ڪهڙو تون اصل او ٻڪري هجي گاهه وٺي اچان ٻيو ڪو جانور هجي ڪتر کارائيندو هجين ڏارو کارائيندو ڇا گهر ۾ ويٺي هجي ٻه لولا کائيندي هجي وري. ٻه رپيا جيڪڏهن جناني کي ڏبا هجن ته پوء اها جيڪو هجي ٻڪريء مثل ٿيندي هجي، اها ڪا جيڪو هجي رڍ مثل ٿيندي هجي. پوء تون ڪهڙو؟ مهر واهه هجي تون به مور مهانڊو. پوء تون ته مان. اصل تنهنجو مجسمو ٺاهي پوء سيسي ۾ جڙائي پوء رکبو هجي مورتي ڪري اهڙو تنهنجو هجي. هي. مائي بيٺي بيٺي الاء ڇا ٿيو هجي. مائي ٻائي نه هجي منهنجو نالو راڌل هجي راڌل راڻي. ها ها پوء اها هجي جيڪو هجئي نالو اهو هجئي جيڪو به دنيا کي ڄاڻي سڃاڻي. مون ڳالهه ڪهڙي ڪري ته ڪهڙي تون وري تنهنجون ڳالهون معنيٰ ڊٻي ۾ ٺڪرون. ها هاڻ معنيٰ بچو هجي تون به باقي. معنيٰ منهنجون ڳالهيون دٻي ۾ ٺڪرون هجن بچو هجي باقي تون هاڻ اها ڪهڙي اها ڪهڙي ڪهاوت هاڻي چئي رات هجي. به جيڪو هجي اهي اڇا چانور خشڪ جيڪي هجن، انهن سان انبن جو ڊيس ڀري ڪري کاڌو هجي. ايئن ڪو چيو هجي ته هيء به منهنجي جناني هجي، انهيء کي به ٻه ٽي ڦاڪون ڏيندو هجان. اهڙو نڀاڳا هجي، باقي وري احساس جي ڳالهه ڪندو هجي. پاڻ هاڻي چانور جيترا. جيڪو هجي رڳو چئين بس پاڻ ڦاٽندو هجان. تون هاڻي چئين ته لحاظ لنگر کايو هيو، ڇولن وارو هيو، برياني کايو، ڀت ويٺي هجين. اهو ته هي مالڪ جو لنگر جيڪو هجي، ههڙا ڏينهن هلندا هجن. پوء تون اهو کاء. بک تي ڪير به نه ويهندو هجي. پوء مون توکي ڪهڙو جهلو هجي جو. نه هن مهيني ۾ ماڻهو کي ڪمائڻ جي ڳڻتي هجي، نه چاڙهڻ جي ڳڻتي هجي. مالڪ سائين پاڻهي ڪٿان نه ڪٿان ڏئي ڇڏيندو هجي. پوء مون سان هي اهڙا ته ڏينهن هلندا پوء هجن. مون کي ڇو چوندي هجين؟ توکي چوندي هجان ته تون جو احساس جي ڳالهه ڪرين ته پوء باقي انبن جو توکي به ٻرو ٿيندو پوء هجي. اچي هاڻي ڏاٺون پوريون ٿين ککڙي نه کائيندي هجي اما جي پوء هاڻي مان ڇا ڪندو هجان هاڻي ڇو پوء. ڇو کائيندي هجان؟ ها ککڙي نه ايئن کائين. ايئن چوندو هجي ني ٻه ٽي انب جيڪي هجن اهي راڌل جي نالي جا هجن. ها پوء نالي ڏئي جا ڪيا. ڇڏيندو هجان پنهنجي جنانيء ڏيک. کي آهستي آهستي کائيندي هجي. آهستي آهستي ڇا ڏاٺ ۾ سور هجي ڏاٺ ڄاڙي. ۾ سور توکي ٿيندو هجي. ڄاڙي جيڪا هجي اها تنهنجي کي تيل ايندو هجي هاڻي نه هلي سگهندي هجي تو ڇا. دشمن بابا تون چوندا نه هجن دشمن پنهنجي گهر ۾ هجي نه پوء ٻاهر ماڻهو دشمن نه ڳوليندو هجي. ها سائين. اڄڪلهه ماڻهو جا گهر ۾ ئي پنهنجا ڀاتي دشمن هجن. يون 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 اهڙو وقت ٿي ويو هجي. ها سائين يون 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 هاڻي سائين. اهو ڇا؟ هاڻي ويهي ويهي ڳالهيون. اڙي اهو ڇا موبائل جي گهنٽي وات ۾ رکي هجي. هن ۾ گهنٽيء جي ڪهڙي ڳالهه هجي. تون ڪنهن گهنٽيء کان گهٽ هجين ٽڻ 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 پئي هاڻي ٺهيو هوندئي. هاڻي ٺهيو. صبح سان ڏني نه ورتي نه اکر نه ڏني نه پوري نه ورتي حساب. تون جو هج بس خبرون ڪندو هجين راتوڪي مون کي اڃا تائين اها چڙ بيٺي هجئي انبن جي. پوء اڄ هڻندو هجين تون ناڙ ۾ ٻه انب تون نه کائيندي نه هجين. ڇو ڇو ٻه انب تو گهڻا کاڌا هجن. پوء اڄ ڏيندو هجين نه بس. نه تو گهڻا کاڌا آهن هر ڊيس ۾ گهڻا آيا هجن. هي مڙئي ٻه انب جون گهڻيون ڦاڪون ٿينديون 14 ڦاڪون ٿينديون هجن ٻه انب جون ٻيا گهڻا ٿيندا. معنيٰ ڳڻي ڪري تون معنيٰ 14 ڦاڪون مون کي ڏيندو هجين. ها بس ٻيو نه هل. بابا نه جيترو ڊيس تو کاڌو هجي نه اوترو راڌل جو ٿيندو هجي. بس. پوء ڀلي راڌل کائيندي هجي يا ماسي هور کي ڏيندي هجي يا ڪنهن ٻئي کي ڏيندي هجي اهو منهنجو پنهنجو مسئلو هجي. بس توکي آهرو ڀري ڏيندو هجان پئي کائيندي هجين گڏ بوهه به ملائي ڏيندو بوهه هجان ته تون کائيندو کائيندي هجين هجين هاڻي. ڪٽي بوهه ڏارو نڀاڳا اهو تون کائيندين انب هاڻي وڏي چوڏهن. ڍور جهڙو ته تون هجين. وڏي انب جي کلون سان به اڃا تنهنجو جي پيٽ نه ڀرجي يا نه به ٿئي ته پوء اهو ڀلا مون اهو. سان جيڪو هجي نه گڙ مڙ نه ڪندو هجين. هن ۾ گڙ مڙ گڙ جي. مڙ مون سان نه ڪندو هجين. ها گڙ مڙ جي نه ته ڪهڙي جيڪو ڳالهه هجي هجي. نه وري ڏيکاريندي هجين ڏينهن جا تارا. ها ڏينهن ۾ تارا ڪٿان هجن. رات اهڙا ڏيکاريندي ها. سونٽي کڻندي هجي نه ها، پوء ڏينهن. ڀڄڻ جي جاء نه ملندي ڀڄڻ هجي. جي ڪانه. صبح صبح سان اچي انب جي لڳي هجي ته ماڻهن کي دنيا جي هن کي انب. صبح صبح سج هت وڃي بيٺو هجي جو اکون ڪڍندو هجي ها. هن جي اڃا صبح هجي. ها، توکي تڏهن وڃي خبر پئي هجي ته هاڻي سج اڀريو هجي تنهنجي اک نڪرندي هجي هاڻ توکي خبر پئي او هجي ته. فجر اٿي هجان فجر. ها سي. ها هي ڪڪڙ ٻانگون ڏين ته راڌلو اٿي وڃي. فجر اٿي تڏهن هينئر گجر جهڙو وڃي منهن ٿيو هجي معنيٰ هاڻي اچين پچين ڪچين هاڻي ان گجر گجر جهڙو کائي منهن ڇڏيندو هجي ڀلا. گجر کائي ڇڏيندو هجي. ابا هي ان سان گڏو گڏ هن مند موسم ۾ اوهان پروگرام ڏسو Mehran T V entertainment YouTube تي چينل هجي اوهان ان کي به سبسڪرائب ۽ ان ڪندا کي هجو. لائيڪ به ڪندا هجو شيئر به ڪندا هجو ان ۾ جيڪو به رنگ هجي صبح مهراڻ کان وٺي لاڏا لوڪ گيت يا رام راڌا جو هي ننڍڙو پروگرام اوهان ڏسي سگهندا هجو صرف Mehran T V entertainment YouTube channel تي واڇون ٽڙيندو هجي. پر ان سان گڏو گڏ وري فيس بڪ تي جي ويندا هجو اتي پيج هجي مهراڻ ٽي وي انٽرٽينمينٽ اتي به کوڙ سارا رنگ روپ هجن اتي وڃي اوهان فالو ڪندا هجو شيئر ڪندا هجو ٻين دوستن کي موڪليندا هجو پاڻ به ڏسندا اتي به تمام گهڻا رنگ هجن سو هاڻي پروگرام جي شروعات ۾ وري هڪڙي وائي شامل ڪندا هجون. سو واڳ ڌڻي تنهنجي وس، آئون ڪا پاڻ وهيڻي آهيان، واڳ ڌڻي سو تنهنجي اوهان وس. اها وائي ڏسندا هجو، وائي کان پوء واپس ايندا هجو ته اڃا توهان سان ڪچهريون ڪندا هجون. صبر سان. هاء هاء رامو راڌا ڇا ڪيو ري هاء هاء رامو راڌا ڇا ڪيو ري هاء هاء رامو راڌا ڇا ڪيو. جن ريء مسري رتي رسمتن سين، جن ريء مسري رتي رسمتن سين، هو جهيڙين تون جهڪو ٿي، پاند ڳچيء ڳل پاء، پاڻ وڃي پرچاء، متان رٺو ئي نه رهجي وڃي. هڪ دفعو ٻيهر ڀليڪار چوندو هجان، پروگرام رامون. راڌا جي طرفان به اوهان سڀنين کي هڪ دفعو ٻيهر ڀليڪار هجي. سال هميشه جتراندا هجو. خوش ۽ سلامت رهندا هجو، هر وقت گلن جيان مسڪرائيندا هجو، هر ڏينهن اوهان جو خوشين ڀريو ۽ سهڻو گذرندو هجي. ها سو اڄ آچر جو ڏينهن هجي، آچر جي ڏينهن ۾ وري هي جيڪا هينئر مند جيڪا موسم هجي اها اسڪول کان موڪل هجي، شاگردن جي ته موڪل هجي، استادن جي به موڪل ۽ هجي ڪي پر. ته وري اهڙا هجن جنهن جي ٻاهرو ئي موڪل هجي رامڻ وانگي. ها ها اسان ته وري اهو راڌليء ڪم معاف ڪري ڇڏيو هجي. ها راڌليء توکي ڪم معاف ڪري ڇڏيو هجي جو راڌليء جون جيڪو هجي جهاز هلندا هجن، راڌليء جون ڪائوچون هلنديون هجن، گهر ويٺي 30 کان 40 هزار روز مون کي ملندو هجي، هاڻي هن جي مون ڪم ڪار مون بند ڪرائي ڇڏيو هجي. ايترو ڪم ماڻهو ٻاهر نه نڀاڳا، ايترو. اهڙا وڃي حال بچا هجن هاڻ. پوء به توکي ته ڪم کان ٻرو ٻارهو ئي واندو. ايترو ٻاهر ڪم ماڻهو نه ڪري ايترو گهر ۾ ڪم وٺي جڏهن ٻيو اڃا ميڊم ڇا کپندو هجي. ڪهڙو تون گهر ۾ ڪم ڪندو هجين. 24 وڌ ۾ وڌ اهو اٺ ڏهه 12 ٺڪر ڌوئندو هجين. ها. ها اهي ٽي چار هنڊيون ڌوئندو هجين. ها. ۽ اهو جيڪو هجي سڄي گهر جو ڦريو ڏيندو هجين. ٻيو ڪهڙو تون ڪم ڪندو هجين. وات ۾ دونهون ٿيندو هجي ڀلا انهن شين کي ڳڻڻ جو ڪهڙو وات ۾ فائدو. دونهون اهو ڪيئن ٿيندو هجي. ڪيئن ٿيندو هجي اهو؟ هاڻي ٿيڻ لاء وري چئين ته ٻڌائيندو هجين. نه نه اهو تنهنجو عقل هجي. نه پوء. اهو عقل هجي. ڀلا هاڻي هن وات ۾ وري ماڻهو دونهون ڪندو هجي. پوء ٻيو هاڻي ڇا ڪران ڀلا ٻيو ته ڪجهه نه ڪرين ڀلا گهر جو ڪم مان ڪران تنهنجي وات ۾ دونهون ڪران معنيٰ مڇر ڀڄائيندي هاڻي هجين. ٺهيو هاڻي ٺهيو گهڻو ڳالهائي ويو هجين هاڻي. هاڻي وري وات ۾ گهڻو. دونهون ڪندو هجين ته مڇر ويندا هجن. هاڻي جهولو هلندو هجي مڇرن جو هونئن نالو نه هجي. ها ها نالو توکي ڪهڙي خبر مڇر جو. باقي هڪڙو ڊينگي هجي اهو بيٺو هجي. جنهن کي لڳو هجي ان جو ان کي ته جيڪو هجي اها سوئي به نه لڳي. ها سائين هي ڊينگي باقي هي ڳاڙهي ککر ٻٻر واري جنهن کي پوي. ڳاڙهي پوء به ڳاڙهي ته هجي نه ڳاڙهي ککر جنهن کي ڏنگو هڻي پوء ههڙو سڄو پيو هجي ته ماڻهوء جو ڏورو پوء جٿ هجي اها ککر هجي تون. تنهنجي نڪ ۾ به ته نه لڳو هجي ته ههڙو سڳو پيو هجي. ها ها تون سڏيندي هجين رڳو ڳڙها لڳا پيا هجن تون هن ڳالهه کي ڇڏي ڏي ٻٽالي وارو پڪوڙو سڄو سارو جهڙو نڪ تي هينئر کان ڦنڊو ٻيٺو هجي. ها ها هاڻي ڏنگو هڻندي هجيس انهيء کي اچين. مون کي ڪهڙو کپ پيو هجي. پوء پاڻ چوندي هڪڙو هجين. وڻندو نه هجي ٻيو وري چوندو هجي اهو اتي هي گرهه مون کي نه وڻندو هجي مون کي ته هي وڻندو هجي نڀاڳو نپٽو. سو ابا هي موڪل هجي ٻالڪ ته گهر ۾ گذاريندا هجن موڪل ڪي گهمڻ ويندا هجن ڪي وري دنيا ڏسندا هجن اسان گهر ۾ هي ڏس مهانڊو راڌليء جو ۽ بس گهر ۾ ويٺا هجون اوهان ته نه اهو مهانڊو توکي نه وڻندو هجي مون ڀلا ڳالهه ڪئي اهو مهانڊو چڱو نه هجي باقي تنهنجو مهانڊو چڱو هجي مون ڪهڙي ڳالهه ڪيو ته ٽانڊيء تپڻ راڌلي چوندي هجي سچ پوء ڀلي لڳندو هجي مچ مون اها ڳالهه ڪئي ته اهو مهانڊو ڏسيو 24 سڌ ئي ڪلاڪ جيڪو هجي راڌل تي ته ائين ايندو ويندو هجي جهڙو ته راڌل هن جي هارياڻي هجي، هن جي ڪڙمي هجي، هن جي زمين ۾ ويٺي هجي. اهڙو ڪم ٿيندو هجي ياد ڪندو هجين. پوء اسان 24 ڳولي به نه لڀندو هجي رامڻ جو نالو ڪٿي هجي. اسان 24 ڪلاڪ گهر ۾ ويٺا هجون پوء اسان کي ڪهڙو ڀلا 24 ڪلاڪ ويٺو هجي ته واندو هجي نه مرد ماڻهو جو گهر ۾ ڪهڙو ڪم هجي. پاڻ چيو هجي ته راملا تون گهر کان ٻاهر نه ويندو تون گهر ۾ چڱڙو هجين تون گهر جي سونهن هجين. پگهاري کڻندو هجي مزدوري ڪندو هجي اهم جيڪو هجي نه مسترين سان گڏ ويندو هجي رازن سان ته به شام جو هزار ڏهاڙي ڇڏائيندو هجي اسان پاڻ اڄ ڪلهه ويهي ويهي گهر ۾ ڏس نه ڪهڙو ٿي ويو هجي جهڙي ان جي گندي رکي هجي هاڻ. اسان پاڻ مستري هجون سڄو ڏينهن رڳو ان جي دماغ کي ٺيڪ ڪرڻ ۾ پورا هجون نه اسان نه پاڻ. منهنجي دماغ کي ٺيڪ ڪرڻ جو توکي ضرور نه هجي اسان جو دماغ هونئن ٺيڪ هجي. اهو سمجهه ته ٺيڪو کڻي ڇڏيو هجي نه کٽڻ صبح وارو. صبح جيڪو هجي نه اهو صبح صبح منهنجي مغز ۾ هروڀرو نه لڳندو هجي ته ڀلو هجي. هاڻ تنهنجو مغز هجي ئي ته لڳندو هجي نه ماڻهو. مغز نه هجي باقي تنهنجي مغز تي هلندي هجان. هاڻ تنهنجي مغز ۾ رڳو هجي هوا پئي ڦرندي هجي ڀون ڀون اهو بس هاڻ وڃي اهو بس ڄڻ هجي. رپئي وارو ڀانڊارو هاڻي سامهون پيو هجي بس ڦوڪو پيو هجي ٻار هئي. ها ها بس صحيح هجي باقي هن کي اچي تڪليف ٿو ٿئي اسان گهر ۾ 24 ڪلاڪ پاڻ چئي ته راملا ويٺو هجين تون گهر جي سونهن هجين تون هاڻي گهر جو ۾ هجين. ڪمائيندو نه هجين گوڏن ۾ جو نڀاڳ هجي ته پوء راڌل ڇا ڪندي هجي؟ پوء پاڻ چوندي هجي. راڌل ڇا ڪندي هجي؟ ڪهڙو پاڻ کي جيڪو هجي ڦاهو ڏيندي هجي. لوڻ ڦڪيندي هجي، ڏاڙهو ڦڪيندي هجي. توکي مرچن جو ڪنڊو وجهندي هجان. ها مون کي. واهه اهو وري هجي ٿو هيء پنهنجي کائڻ لاء ڪونه بچائجندي هاڻي مون کي. وات ۾ نڀاڳا وات ۾. پوء الاء. اکين ۾ نه وجهندي هجين وات ۾. مون تو لاء پنهنجي لاء ڪونه بچائجندي هاڻي وري مون کي. تون پاڻ ڳوليندي هجين دٻلي ۾ ڪٿي مرچ هجن جو کڻي وجهندي هجان. ها مون کي لاچار پيو هجي هاڻي راڌل دٻلي مان مرچ ڳوليندي هجي. پوء ٻيو نه ته هجي. تون کڻي وات ۾ وجهندي هجين مٽر ويٺي ڏريندي هجي ان کي. هاڻي هاڻي ته هاڻي ٺهيو هاڻي ٺهيو هاڻي گهڻو ڳالهايو هجي هاڻي بس. پاڻ جي نه ڳالهائون به نه ته پوء ڇا هي ته ڏڌ ولوڙيندو هجان ڇا ڪران پوء هتي ٻيو ڪهڙو ڪم هجي. او کٽ ڇڪيندو هج کٽ واڻ وٽيندو هجي. ها سائين کٽ واڏڻ جا بس توکي تنهنجون ڳالهيون ٻڌي ٻڌي وڃڻ واڏڻ ڇڪڻو هجي. اهڙا نڀاڳي کي هنر هجن اهي ڪرسيون ٺاهيندو هجي ٽيبلون ٺاهيندو هجي ۽ اهي جيڪي هجن هر شيء نڀاڳو ٺاهيندو هجي پر ٻرو الائي ڪهڙو لڳو هجي هاڻي. بس اها جو مان. درزي ڪو ڪم ڄاڻيندو هجي ڪپڙا سبندو هجي. ها هاڻي ته نڀاڳي ڳالهائي ڇا ٿيو جو مشين کي هٿ ئي نه لاهيندو هجي. نڀاڳ جو کڻي اچي گهر ۾ رکيو هجي گهر ۾ نڀاڳو کڻي رکيو هجي. اڳي اهڙو ٽوپو ڏيندو هجي ڪي معنيٰ جيڪو هجي ماڻهو رڳو سوچيندا هجن ادا هن ٽوپي جو ڪٿان نظر ئي نه ايندو هجي ڌاڳو هاڻي ته نڀاڳو ٿي پيو هجي چنڊو. سڄي خبر هجي مون کي. اهو هاڻي ٽوپو ڏئي هاڻي انهي کي ٽوپا ڏنا هجن اهي ٽوپا هاڻي جو اچي مون کي تون ڪهڙا ٽوپا ڏيندو هجين مون کي ڏيندو هجي ٽوپا. اهو هڪڙو وات هجي اهو به بند نه ٿئي انهي کي ٽوپو ڏنو هجي. ڇو وات بند ٿيندو هجي وات جو بند ٿيندو هجي ته پوء توسان منهن ڪير ڏيندو هجي. بس هينئر مون کي وات راڌل جو بند نه ٿيندو هجي ها. کليو ئي پيو هجي. يا پوء ڳالهه اها هجي سڌي. ها. هسي هسي ڳالهه هجي. ها ها پوء ڀلي هجي. پوء مرضي هجي تنهنجي. منهنجي ڪهڙي مرضي؟ منهنجي ته اها مرضي هجي جيڪو پاڻ کي هنيو هجي اهو دوناڙ ۾ ٻيو هڻي. ها هڻا هجي. اها رادلي. اها جيڪڏهن نه هجي ها نه ته توکي به ڪير ڪونه سڃاڻي ها. ها سائين هينئر منهنجو ديڳڙيء تي نالو هجي، وٽي تي نالو هجي، هاڻي سائين منهنجو گهرن تي نالو لکيو پيو هجي، هاڻي منهنجا اسڪول بلڊنگن تي. جيڪو هجي زماني ۾ جڳ سو هجي جڳ سو. ها سائين منهنجا هاڻي روڊ تي نالا لکيا پيا هجن، هاڻي منهنجا ڀت تي نالا لکيو. روڊ تي ڪنهن جو نالو لکيل هجي. چوندا هجن هيء بلڊنگ ٺاهي هجي، هن فلاڻي هن جو بنياد رکيو هجي. هي منهن بلڊنگ. پاڻ منهنجو نالو باقي انهي تي ڇا ٿو ڪهڙو تنهنجي منهن تي منهنجو نالو لکيو پيو هجي ڀلا هاڻي مان منهنجو منهن ڪهڙو سستو نه هجي جو هاڻي هن جو نالو لکي ۽ پوء منهن کڻي وري ٻاهر هلندا هجون ٻاهر ڀينڊ هڻندا هجن ڪنهن جو نالو لکيو هجي. پوء چوندي هجان تنهنجي ڪري ڏسيندا اڃا ڪنهن پني تي ئي نالو نه آيو هجي چري تون منهنجي ڪري ها ٻيو منهنجي ڪري پني تي به نالو نه آيو هجي ها ته هن مائيء سان نالو هجي ته اهو رهندو ڳچيء ۾ پئجي نه ڀاء تنهنجو نالو ئي اهڙو هجي. منهنجي نالي جي ڪري. ها ها ماڻهو چون. معنيٰ تنهنجو نالو سڄو گپ ۾ ويو هجي. ها چوندا ڀاء. گارو ٿي ويو هجي. ها چوندا هجن ڀاء ان اها ڇتي مائي هجي ان جو اهو گهراڙو هجي ان ڪري. ها اهو ڏس نه ڪجهه به ٿيندو هجي ڇا به ٿيندو هجي ڪير تنهنجو نالو نه کڻندو هجي چوندا هجن نه بابا اهو راڌل جو مرد هجي، راڌل وڏي ڇتي مائي هجي، پاسو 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 منهنجي ڪري ته بچيو پيو هجين. چوندا ڀائي اها اهڙي ڇتي هجي جو جا شيء اچيس کائي وڃي، پڇا ته چيو ته ٺڪر به کائي وڃي، پٿر به کائي وڃي، اچو ته ماڻهن سان اهڙو ڳالهائي. نه نه ائين نه هجي، ائين نه هجي، ڀتر ايندو هجي، ٺڪر ايندو هجي، ڌو. هڻي ڪڍندي هجان. هاڻي ڪه پوء انهيء جي ڪري منهنجو نالو اڃا ڪٿي لکو ئي ڪونه هجي تڏهن چوندي هجي. جتي تون پسند ڪرين اتي لکي ڇڏون. ڪٿي پسند ڪرين لکي ڇڏون. هن منهن تي هتي مٿي گهر جي پوئين پاسي لکون. ها ها نه ٻڌ. ها. انهيء ڄارين ۾ تنهنجو نالو لکون. سامي. ڄارون ڄارون. هتي مٿان لکائي ڇڏيندي هجين. مٿان هن جو نالو لکبو هجي. ها ها. اهڙو ٺاهو ڪوئي نه هجي. رامڻ هائوس، راملو هائوس. هائوس. ها هائوس. ها ها راملي ڀونگي هائوس. ها ها سو وا هاڻي وري هلندا وڃون هڪڙي ڪلام ڏانهن. سو هاڻي اسان جا نالا جٿي جٿي هجن بس نالو. هن سان ئي اچي ويو هجي بس. هيسارو نه هيسارو نه ڳالهه هسي هسي ڪندو هجي هيسارو نه مون هيئن ڏٺو هجي هيئن ڪري نه هيئن هيئن هتي منهنجي نظر سڄي تو ڏي پوندي هجي. تون وات سان گليليون هڻندي هجي هن مان سان وات سان گليليون هڻندي. گليلي ڇا جي توکي لڳندي هجي. پوء. هل هاڻي مٿو نه کائيندو معنيٰ هيڏي منهن هجي پوء وري هيڏي ڦيرائيندي هجي ته معنيٰ تون سڌو ڳالهائيندو هيئن هيئن سڌو هجي نه هتي. پوء تو هيئن ڪيو هجي نه مون هيئن ڏٺو هجي. مون چيو هن سان منهنجو نالو سريڪ ۽ سامل هجي اهو شريڪ شامل آ اها ڳالهه اها وات ۾ ڱو مڱا وجهي ڏريندو هجين وات ۾ ها منهنجو وات جيڪو جنڊ نه هجي جو منهن نريندو هجي بس اهڙو سيبتو ٿيندو هجي. ابا هاڻي توهان ڪلامڙو ڏسندا هجو هن کان جيڪو آيو سو ها بڇ ها بڇ ها بڇ هي رات کان سو توهان هي ڪلامڙو ڏسندا هجو ڪنهن جو ڪلام هلائون منهنجي ته دماغ جي ان کي ڪنهن جو هلائيندو هجي لائبريريء کي ئي الله سا ڪري ڇڏيو هجي هينئر ته پوڙهن جو هلائي ڇڏيندا هجون ڪهڙو هلائيندو هجي مون کي ڪهڙي کا ڪهڙو اصل جيڪو هجي منهنجي ماء ڳائڻي هجي ڪهڙو منهنجي ناني گيت ڳائيندي هجي پوء گهر ۾ به هاڻي کپئي سو هلائيندو هجي پوء گهر ۾ هيئن به هاڻي وڃي پوڙهي بچي هجي بس بس تون ئي ڳائيندي هجي ابا هلندا هجون هاڻي وري هي جيڪو ڪلامڻو هجيو نه ان کي پاڻ ڄاڻو ته ڪلامڻو ڪهڙو هجي ٻڌي ۽ پوء اسان کي ٻڌائجو ته ڪلام ڪهڙو هجي ان کان پوء اسان واپس ايندا هجون اڃا توهان سان ڪچهري ڪچهري ڪندا هجون بس. هاء هاء رام راڌا ڇا ڪيو ري هاء هاء رام راڌا ڇا ڪيو ري هاء هاء رام راڌا ڇا ڪيو. منهنجي رڻ لک سلڪا ٻاجهه پوي او ڏور وڃو ڏينهن لاء منهنجي سوڍل کي سلڪا ٻاجهه پوي او ڏور وڃو ڏينهن لاء ڏور وڃو ڏينهن لاء ڀلوڙ ميان ڏور وڃو ڏينهن لاء. هڪ ناظرين هڪ دفعو ٻيهر ڀليڪار چوندا هجون پنهنجي پروگرام رام راڌا ۾ سال هميشه جت رهندا هجو خوش ۽ سلامت رهندا هجو هر وقت گلن جيان مسڪرائيندا هجو هر ڏينهن اوهان جو خوشين ڀريو ۽ سهڻو گذرندو هجي، جتي جتي به توهان اسان کي ڏسندا هجو، پوء لاڙ هجي، اتر هجي، ڪاڇو هجي، اديون، ڀينرون، ڀائر، جيڪي به ڏسندا هجو، اوهان سڀنين کي رام راڌا پروگرام ۾ هڪ دفعو ٻيهر ڀليڪار چوندا هجون، پنهنجي مهراڻ ٽي وي چينل سان گڏو گڏ. ها ڀاء گڏو گڏ هجون پر هاڻي وري جيڪو هجي گرمي ۽ مند اهڙي هينئر جهولا جهڪون اهي مٽيء جا طوفان اهو اچي سو انهيء کان پاڻ کي بچائيندا هجو. هاڻ وري ڪٿي ڪٿي مينهوڳي به پوندي هجي، انهيء کان پاڻ بچائيندا هجو. ڪڏهن سفر ۾ ويندا هجو ته پنهنجو کوڙ سارو خيال رکندا هجو. جي وري هينئن وڃو اوهان اهو جيڪي برفاني جيڪي علائقا هجن، برف وارا، ايڏانهن وڃو ته پنهنجو کوڙ سارو خيال ڪيو. اتي ڏسو ته گاڏين جون لاريون، اهي موريون جيڪي هجن، اهي به صحيح نه هجن. اوکا رستا هجن، اسان پيچرا ته جيڪو اوکا هجي هجن. اهو پنهنجي جيڪو هجي خوشي خوشيء ۾ چوندا هجون ڪي اسان اهو هتي انجواء ڪرون پوء وري خبر ئي نه پوندي هجي ڪي اوچتو جيڪو هجي ڪهڙا نه ڪهڙا ماڻهو سان حادثا ٿي ويندا هجن سو جڏهن به ويندا هجو اوهان پنهنجو خيال لازمي رکندا هجو ڇو ته احتياط جيڪو هجي اهو افسوس کان بهتر هجي. پنهنجو خيال رکندا هجو، پنهنجي ٻچڙن جو، پنهنجي گهر ڀاتين جو ۽ جيڪي خاص طور تي اوهان جا وڏڙا هجن، امڙ هجي، ابو هجي، ناني هجي، ڏاڏي هجي يا جيڪي وڏڙا توهان جا هجن، انهن جو خاص طور تي خيال رکندا هجو. وڏڙا جيڪي هجن هن وقت جيڪو هجن ويچارا لڳا پيا هجن ته وڏڙن جو جيڪو هجي احترام لازمي اوهان کي ڪرڻ کپندو هجي، جن وڏن جو احترام نه ڪرو هجي نه پوء ڀلي اوهان کڻي ڪهڙي به ڪرسي تي ٻيٺا هجو، اها ڪرسي اوهان جي ڪم جي نه هجي. پنهنجي وڏن جو احترام لازمي هجي. صحيح هجي، صحيح هجي. پر هاڻي وري ان ۾ هڪڙي ٻي به ڳالهه هجي. ڪهڙي هجي؟ ته جيڪي زنانون هجن اهي پنهنجي مردن جو به خيال ها، ڪنديون هجن. پنهنجي مردن جو ته خيال لازمي هجي نه. تون وري منهنجو مرد به خيال. گهر جي سونهن هجي، پر مرد به اهڙو هجي جيڪو مرد هجي. باقي هاڻي هن وانگر اهو ته چلهه جو مارنگ هجي، مارنگ. عزت ڪندي هجان ڌي عزت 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 ڪير هجي اها تون منهنجي مرد جي معنيٰ جو نالو هجي يا عزت مظلوم مرد جو تون قدر ڪندي هجين خيال ڪندي هجين هي هاڻ مظلوم هجي ڪڙه پاسرا مظلوم هجي گهر ۾ هجون 48 ڪلاڪ مظلوم لڳا ويٺا هجون 48 ڪلاڪ مظلوم ڪهڙي حساب ۾ هجي جڙو اسان پنهنجا پاڻ ۾ هجون ڪيڏي مهل وڙهون ڪيڏي مهل ٺهون پر اهو وڙهڻ ٿوري هجي اها ته محبت هجي اهو پريم هجي اسان پاڻ ۾ هڪ ٻئي سان پريم ڪرون تڏهن اهو ٿورو ڏند چڪ هڻون. سو باقي ڪجهه نه هجي. ڏند چڪو هڻي تون سان چڪ هڻي ڇا تون ٻٻرو اڙي هجي. چڪ توکي ڪير هڻندو هجي نڀاڳا وات ۾ وائرس ٿي ويندو هجي هليو الائي ڪهڙو. وائرس ته هونئن ئي وٺي ويو هجي سڪي وڃي ههڙي ٿي هجي هاڻي ڪهڙو وائرس توکي لڳي هاڻي. اهو ڇا هجي نه اهو معنيٰ پنڌ ڪران گهڻو. ها. ڪم ڪار گهڻو ڪران. تون اهو ڪيٽو جبل تي چڙهي وري لهي آئي هجين. ٻڌندو ته هجين. هاڙهي جبل تي چڙهي هجين. ٻڌندو ته هجين. پنڌ گهڻو ٻڌي ڪندي ٻڌي ته هجان. هيء عمر ٿي هجي. ٻڌندو هجي، ٻڌندو هجي، ٻڌندو هجي، ٽانڊيء تپڙا ٻڌندو هجي. ان لاء ئي پنڌ پيدا. گهڻو ڪندي هجان. کاڌو پيتو جيڪو هجي پنهنجي حساب سان کائيندي هجان. اهي وڌيڪ جيڪو هجي چڪنون سيون، اهي تريل ڪو سموسو، پڪوڙو اهو جيڪو هجي اهو رانڌل ڪونه کائيندي هجي. سڪو. ها. سڪو. سڪو ڇا؟ معنيٰ سڪي شيء جيڪا به هجي. ڇا جي سڪي شيء کائيندي هجان؟ پاپڙ، پاٺو. اهو ته تون پنهنجي پنهنجون ڳالهيون ڪندو هجين، سڪو ڪونه کائيندو هجين. تون چوندي هجين نه ته مان اهي نه کاوان پوء ڇا کائين؟ ادا پڪوڙو، سموسو اهي معنيٰ خراب شيون هجن نه کائڻ کپنديون هجن. معدي کي نقصان ڏينديون هجن. ماڻهو جي وات جو ته اهو ذائقو چٽپٽو ٿيندو هجي پر اندر معنيٰ جيڪو هجي وڏيون تڪليفون. هيء اها سڪا تر کائيندي هجي ۽ جيڪا جيڪي هجي نه جي مٽرن واري دال هجي ڏريل کان بنا اها هجي اها کائي وڃي اها ڇو کائيندي هجان؟ ها اها اهو جيڪو هجي نه نه اها ڇو کائيندي هجان؟ ۽ مڱ جيڪي هجن اهي ڏاڙهو به نه هجن سڄا جو سڄا مڊ ۾ کائي وڃي هن کي جيڪو هجي نه اهو تريل شيون ٻيون ڪونه وڻنديون هجن. نه نه تريل شيون تريل شيون نقصان واريون هجن. سڪو سڪو ميڊم کائي. نڀاڳو ماريو کيسي مان ڪڍندو ٽڪو به نه هجي ته پوء هاڻ ترل شين جي ڳالهه ماڻهو اها ئي ته ڪندو هجي نه ٻيو ڇا ڪندو هجي. تون گهر ۾ ويهي تون شيون پچائي ٺاهي کائيندي ڇا هجين ۾ پچنديون توکي هجن؟ پاڻي ۾ پچنديون هجن. ڇو ڇا ٿيو نه هجي؟ پاڻي ۾ پچنديون هجن. هاڻي وري سستائي ٿي نه هجي. جيڪو سستائي ته اها ٿي هجي پوء؟ پر تنهنجي کيسي ۾ جڏهن سستائي ٿيندي منهنجي هجي کيسي جي جڏهن هي حڪومت نوٽيس موڪليندي هجي کيسي مان نوٽ ڪڍڻ جي اجازت ملندي هجي تنهنجي کيسي ۾ ته ٻار هوئي جيڪو هجي نه غريبت نظر هڻي سڃ نظرون هڻي ڇڏيون ها هجن نظرون نظرون هڻي هڻي سچ پچ اڳي ته تنهنجا جيڪي هجن سونا ڪڪڙ هجن بيدا به سونا ڏيندا هجن ها هاڻي ته سونا ڪڪڙ سونو ڇا هاڻي ته گهر ۾ ڄڻ سمجهه سوني راڌي ويٺي هجي بس هاڻي اها سون کان گهٽ راڌل نه هجي مون به چيو هجي چريا راڌل راڌل جيڪو هجي پنهنجي باپو ڏي جڏهن هجي نه تڏهن سون ۾ سڄي ڳاڙهي هجي هتي پهتا هجي ته ڪن ۾ هڪڙي ڪجهه به نه هجي. ها وائي ستي پئي هجي پوء پاڙي جا ڳوٺ جا ڪڪڙ آيا هجن اهي چونبون هڻي هن جو سڄو سون پٽي آيا تو نڀاڳا تو اهي اهي پٽي تو آيا ڪرو هجي ها ها راڌل هي ڪاروبار جيڪو هجي هاڻ منهنجو دل چوندو هجي اهو ڪاروبار ڪندي ڪندو هجان اها جنجيري ته ڏيندي هجي کپائي ڪري توکي اهو ڪاروبار اڳتي ڪران هل با راڌل هس ۾ خوس جنجيري ڏني هجئين ٻه ڏينهن همراهه اهو ڪاروبار ڪرو هجي، ٻن ڏينهن کان پوء چوندو هجي، راڌل ان ۾ مزو نه هجي، نسڪان هجي. اها جنجيري ته منهنجي وئي هجي نه. وري 15 ڏينهن ترسي وري چوندو هجي، راڌل هاڻي هي ڪاروبار ڪندو هجان، انهي مان جيڪو هجي نه، اصل بلڊنگ اڏائيندو هجان. هل وري ڏنا هجن اهي پنهنجا ٽاپس. هل بابا. ٻه ڏينهن پوء ڪاروبار نه ڪيو هجئي، راڌل انهي ۾ نسڪان هجي، هل بند ٿيو هجي، راڌل جا ته ڪن خالي ٿيا هجن نه. ڪن ته هاڻي وات ته خالي اڃا به نه ٿيو هجيس. وات خالي هاڻي جيڪو ئي وات هجي اهو خالي ڪيئن ٿيندو هجي؟ نه پوء وات ته تنهنجو خالي وات جو خالي ٿيندو اهو وات ته هاڻي باقي هتي باقي هتي ڇا ڪران رڳو وات هڻي وات هڻي جو ڪر ڪر ڪري دلن جو پاڻي سڪائي سڄي ڪاروبار کي سڪائي ڇڏ. سون ۾ نڀاڳا تون سڀ کائي ويو هجين هڙڪي ويو هجين. ها سي تون سون هجين هن کي کائي وڃي هاڻي ماٺ ڪري رڳو هيو ڪڪڙ وانگي ٽران ٽران نه ڪندي هجين. چڱائي ڪئي هجي تو. ها ها سي وڏي چڱائي جو بس مون پنهنجو مٿو هنيو هجي ٺڪر ۾ اها چڱائي ڪئي هجي. زندگي سمجهه سور ٿي پئي هجي. مان به هاڻي. شادي نه ڪندي هجان ها ته اڄ راڌل الائي ڪٿي هجي ها. ها سائين وڻن ها. پنهنجا اهڙا ڪاروبار ڪندي هجي راڌل مسور هجي جڳو جڳ. ها سائين. ها بابا يا ايندي هجي راڌل ته ان کان ڪپڙو وٺندا هجون جاپاني. راڌل جو جاپاني ڪپڙو واهه جو هجي. هاڻي مرد راڌل جاپاني. جيڪو هجي هچوڙيون کپائي واهه جون هجن. راڌل مساڳ کپائي واهه جو هجي، ڪجل کپائي واهه جو هجي، جنانو انتظار ڪن انتظار، سڀ ڪاروبار منهنجا دڦ ٿي ويا هجن. اهڙو پوء پير ڇو رکيو هجي سڀاڳو هجي معنيٰ سڀ. توکان شادي ڪئي هجي نه پوء ٿيو هجي. پير هت تو رکيو هجي. مون وٽ ائين نه هجي تو وٽ ڇا هجي. اسان وٽ شادي ڪري هجي ته هڪڙي ديڳڙي به نڀاڳا گهر ۾ توکي ٻوڙ رڌڻ واري نه هجي. اها به مون ٺاهي هجي. گهڻا ڀڳا هجن ٿانء، گهڻا ٿانء ڀڳا هجن، ڪندي هجي حساب، سڏائيندو هجان ڪو پاڙي مان ڪو چڱو. هاڻي نه ڪا ديڳڙي نه چمچو، نه ڪا ڇل، نه ڪا ڪجهه ڇڏيو هجي. ٿانون ۾ ماڻهو کائيندو هجي. پوء ڀڃ هاڻي هجي منگهو ته منگهي جي ڀڃ، ڏي ڀڃ. ڏي پي مٿان منگهي جي چتي لٿي پئي هجي. ڀاڻندي ته هاڻي اهڙي ۾ ماڻهو کائيندو هجي. ڀڃندي. هاڻي هجي ان کي ڀت ۾. بابا ان ۾ ڪونه کائيندي هجي. ايندو هجي پيالو. وري اها هجي هنڊي، هنڊيء جو به جيڪو هجي پاسو چٻو لڳو پيو هجي. هنيو هجي ته ڀت منهن ۾. هڻي هجي ڀت ۾ ڀڃندي هجانس ته نوان وٺندي هجان. لوٽيون ٻه ڀليون اهڙيون معنيٰ لسي وجهي پيان، ڏي لوٽي ته به ترو ڏيڍو، هي هيڏي چئي ته هاڻ ان ۾ ڇا، ڏي ته اهو به ڀڃ. پيالا وتا هجن. هاڻي ته لوٽيء جهڙو تنهنجو پنهنجو منهن لڳو پيو هجي. پيالا وٺندو هجي پيالا هجن ڏي صبح سان ٻه پيالا جيسر نه ڀڃي ايستائين ميڊم کي سڪون نه اچي هل ميڊم ڪو چري هجي دماغ ڦريل هجي پيالا ۽ لوٽيون ڀڃندي هجي پتل جا منهنجا پيالا اباڻن ڏنا هجن مون کي اباڻن پتل اهي ڪيئن ڀڳا هجن اهي به ڏي ته هيٺ پتل جا پتل جو گلاس جنهن ۾ مان کير پيئندو هجان ها ڏي ته اهي ڪنڍيون ميون ڪنڍيون ميون بيٺيون هجن تنهنجي در تي، انهن جا تون پتل جي گلاس ۾ ڍڪ ڀري مصريون کير ۾ وجهي پيئندو هجين. ڪنگڻيء ڪنگڻيء هي ڪنگڻيء وارا گهر ۾ هڪڙي گلاس. ليلي به نه هجين وري ڳالهون ڪندو هي هجين. ڪنگڻيء وارا گلاس اهي ڀڃ سڄا ڪري پارڙا ڀڃي ابا جو سي اچي او چانهه واري ڇل اها ڀڃ انهي ڪري هاڻي ڪاٺيء سان چانهه کي گهمائيندي هجي، ڇل به وٺي ڪونه ايندو هجي. نڀاڳو هجي. نڀاڳو هجان. ڇل ايندي هجي هٿ ۾ کنيو وڃي بيٺي هجي. هن وٽ ڪنڍو ميون بيٺو هجي. هاڻي پتل جا جيڪي ٿانء هجن ان ۾ کير پيئندو هجي مڙس. ها وا ڪنڍو. هاڻي اهي راڌل ڀڃي ڇڏيا هجن. رڳو. اڙي هڪڙي ڪڪڙ به نه هجي کڻي ان کي ڏوهي پيئندو هجي نڀاڳا. ڪڪڙ جا تون ئي هجين ٽران ٽران ڪرڻ جي لاء. هن کي وري جيڪو هجي کير پيئندو هجي مڙس. پتل جو گلاس، جست جو گلاس، ٽرامي جو گلاس، ابا اڃا اچون ته اهو ٻيو سون کان ٻيو ڇا ٿيو، چانديء جو گلاس. اهي سڀ تو ڏي هجن. اهي سڀ مون وٽ هجن. ابا چانديء جا گلاس معنيٰ توهان ڇا سمجهندا، ذري گهٽ اچي سوني گلاس ۾ اهو کير پيئڻ جهڙو ٿيو ها هجي. اها مون کي خبر هجي. ذري گهٽ اچي سوني گلاس ۾. سونو گلاس نه هجي. اتان منهنجي کٽي هجي هن سان شادي ڪئي هجي. سونو گلاس نه هجي باقي چمڙي جو هيئن ٺاهيو هجي ٻڪ ان ۾ پيئندو هجي پاڻي سونا ۽ پتل ۽ ان کان علاوه هن وٽ چانديء جا گلاس هجن اصل کير پيئندو هجي واهه ڙي واهه مهانڊا. پتل جا اهو ته تون کليء جي ڳالهه ڪرين اسان گرميء وڃون مون وٽ کلي به هجي ان ۾ ٿڌو پاڻي ڪري نار جو رکندو هجان پر منهنجي نار ته به اٺ تان جا پنهنجا هجن. ها ها سو پر اٺ پر به ان هنن جا کان پنهنجا هجن. سو ان جي ڪري هڪڙي کوتي در تي نه هجي نڀاڳاري اٺ ڪٿان آيا هجن تان سو ذري گهٽ اٺن جو مالڪ هجي. سوني گلاس ۾ پاڻي پيئندو هجان اتان کان شادي ڪئي هجي هن سدوريء سان اتان جو اچ ريورس لڳي هجي ته با هينئن سڀ شيون پنهنجي جاء تان هينئن هٽنديون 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 هاڻي وڃي هي منهن بچو هجي گهر هاڻي ۾ بس هڪڙو. مون کي به هاڻي هڪڙو مغز ۾ لکو نهرو هجي. خالي هن ۾ سيسو هجي ڏي ته ڀڃ معنيٰ اهو هاڻي ڪا اهڙي شيء رکان ڪونه گهر ۾ ڄڻ دماغ ڦريل مائي گهر ۾ هجي ته ڪا به شيء سمجهي. هسي هسي ڳالهه ڪندي هجان پوء سچ ڳالهائيندي هجان مچ ڀلي لڳندو پوء هجي. ڊاٽڪر چيو ابا اهڙيون ڪي به شيون هن جي سامهون نه رکندو هجين. انهيء جي ڪري تون پنهنجو بچاء ڪندو هجين، ڪا به هن جي اڳيان سي نه رکندو هجين، هن کي اهو سبب ٿيندو هجي. ڪنهن توکي چيو هجي اهو؟ ڊاٽ ڪر. ها، ڊاٽ ڪر. ها. مارائيندو هجين نه ڊاٽ ڪر کي هاڻ. ها. اي دوربنو پٽي نه ڏيندي هجانس ته منهنجو نالو به راڌل نه هجي. او اها ڪهڙي شاباس. توکي او اهو اهو ڊاٽ اهو ڪر؟ اهو اهو ڪهڙي اهو. ڊاٽ ڪر توکي چيو هجي؟ انهيء جي ڪري چئي ته نه انهيء نه جي. ڪهڙي ڊاٽ ڪر چيو هجي ٻڌائيندو هجين؟ ڊاڪٽر گلوء. گلوء هوڙ پٽي هٿ ۾ ڏيندي هجانس. بس. واترو هجي جيڪو هاڻي جيڪي پرايو. ٽاٽ ڪر ٿيو هجي. گلو هاڻي ٽاٽ ڪر. هجي. پر اهو هوڙون پٽي اها گهر جو سامان ڇڏيندي هوندي. اوهان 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 يقين ڪيو منهنجي ڳالهه تي. گلو ته هن ماسي پاڙي ۾ ويٺي هجي انهي ٻلي جو نالو هجي. جيڪي ٻئي جون هوڙون پٽي اچي اهي گهر ۾ منهنجو ڪو ڇڏيندي هجي جست جو گلاس ڪو ٽرامي جو گلاس ڪو سونو گلاس وڏا ڇڏيندي توڏي هجي. زماني به ڏٺا هجن جيڪي توڏي سون هجن. ابا هاڻي ايستائين توهان ڪلام ٻڌندا هجو. هو ميڊم جو دماغ صفا هاڻي هو ٿي ويو هجي ته ڊاڪٽر جون هوڙون به ڪڍندي هجي. ڊاڪٽر اڃا هن جو دماغ صحيح ڪندو هجي هيء وري ان جون هوڙون ڪڍندي هجي. ٿوري دير کان پوء وري تنهنجون اهي چڳون به سڀ پٽيندي هجي جيڪو اهو روڊ تي اهو ڏامر هاريو پيو هجي. اڌ چتي لڳل هجي اڌ نه هجي. ابا سو هاڻي وري اوهان ڪلام ڏسندا هجو. هاء هاء ڪلام به اهڙو هجي. منهنجي اندر جي سڄي عڪاسي انهي ۾ هجي. ڪهڙو؟ منهنجي عڪاسي هجي هاڻي ڪهڙو توکي ويهي ٻڌائي. سو ڀائي اهو ڪلام اوهان ڏسندا هجو موٽي اچان ٿو. انهي کان پوء اسان واپس اچون اڃا توهان سان ڪچهريون ڪيون. هاء هاء رامو راڌا ڇا ڪيو ري هاء هاء رامو راڌا ڇا ڪيو ري هاء هاء رامو راڌا ڇا ڪيو. هاء هاء هڪ دفعو ٻيهر ڀليڪار چوندو هجان پروگرام رامو راڌا ۾ هن دل جون ڇا ٻڌايان هن دل جون ڇا ٻڌايان ٽي چار يار ڳالهيون. ڳالهيون ڪهڙيون ڳالهيون ٻڌائيندو ٽي چار ته ڇا پر آهن هزار ڳالهيون هن دل جون ڇا ٻڌايان. ٻڌائي کڻي ڦاٽ هاڻ ڇا ٻڌائيندو هجي. اڌ ته ٻڌائي ويو هجان باقي اڌ ٻڌائڻيون هجن. ڇا ٻڌايو هجئي. بس اهو جيڪو چيو هجي مان نه. ٻه ٽي ڳالهيون هجن هن کي وري هزار هجن. ها ها هن دل جون ڇا ٻڌايان ڇا ٻڌايان کولي مان يار ڳالهيون ٻه ٽي ئي ته ناهن آهن هزار ڳالهيون هن دل جون ڇا ٻڌايان. ٻه ٽي سو ٻڌاء هالي ٻه ٽي سو. هزار هزار. هزار کي تون ڇڏيندو هج ٻه ٽي سو ٻڌائيندو هج. بس هاڻي ٻه ٽي سو وري ڪهڙيون ٻڌايان ڇڏيندي هجي هينئر هاڻي گرمي لڳي پئي هجي مون کي به موڪل ڏيندي هجي ته اباڻن مان ٿي اچان موڪل ڪري اچان. اباڻن ۾ نياڻيون وينديون هجن پٽڙا نياڻيون. هاڻي حصي پرن وارو جيڪو هجي نياڻين ۾ ويندو هجي هاڻ مون کي تون نياڻين ۾ شامل هجي. مون اهو سمجهيو اباڻن به چيو ته تنهنجي شادي ڪرائيندا هجون اتي ڪو تون صفا مردن وانگي معنيٰ ڏک ڏيندو هجين پر مون کي جهڙو قرض ۾ ته ڏئي پر ويا هجن. اڄڪلهه هجي ئي ائين. هت ته جهڙو مان قرض. اڄڪلهه ائين هجي معنيٰ اڳي نياڻيون ماڻهو پرڻائي ڏيندو هجي نه هاڻي سمجهه پٽ پرڻائي ڏيندو هجي. بس صحيح ڳالهه هجي اسان به. هاڻي مائٽ اهو پنهنجا پٽ پالي جوان ڪري ان کان پوء ائين سمجهه نياڻيون ڪري پرڻائي ڏيندو هجي. بس هاڻي مان انهيء ڪري. مائٽ کي معنيٰ سمجهه آسرو نه اميد هجي. سو هاڻي مون کي. سو تون به ائين سمجهه ائين ٿيو هجي. ڏهه ڏينهن کن موڪل ڏيندي هجي ته اباڻن مان ٿي ايندو هجان. ڏهه ڏينهن؟ هائو اباڻن مان ٿي اچان. اتي کارائيندو ڪير هجئي؟ خير هجي ههڙو هينئر ڏينهن لڳا پيا هجن کائي پي گهمي ڦري وري صفا صفا تيار ٿي. اڙي اتي هڪڙو ٽڪو ڪير نه ڏيندو هجي تنهنجا مٽ جيڪي هجن نه اهي توکي ٽڪو نه ڏيندا هجن اڃا وڃي ته سڄا کيسا ئي خالي ڪري ڇڏيندا هجن. نه سو اچان ٻه ٽي گهمي ڦري صفا گڏڙو ٿي وري تنهنجي سامهون. ها گهمڻ ڦرڻ سان مڙس گڏڙو ٿيندو هجي. ها ها تون موڪل ته ڏيندي هجين. اتي ڇا ڪو ڇلائيندو هجين ڇا پاڻ کي اهو گڏڙو ٿيندو هجين. هت تون سڄو ڏينهن دڙڪا ڏين هي ڪرين جهيڙا ڪرين انهي ۾ اڃا ٿورو مرجهائجي ويو هجان. ڪهڙو توکي مون دڙڪو ڏنو هجي ڪهڙو تو سان مون جهيڙو ڪيو هجي ڪهڙو مون توکي لٺون وهايون هجن ها ڪهڙو سڄو ڏينهن ڦرو کڻي بيٺي هجان توکي جيڪو هجي ميڙي ٻاهر اڇليندي هجان ڇا ڪرو هجي مون توکي. ان جي ڪري اڃا ٿورو مرجهائجي ويو هجان، ٿورو هينئن وڃان ٻاهر نه، ڏهه ڏينهن کن گهمي ڦري پوء وري موٽي اچان، پوء وري ائين سمجهه ته ايندو هجان ته واه واه ڪيو ايندو هجان. پوء سائين واه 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 پوء ائين واه واه ڪيو ائين. اڇا معنيٰ اتي وڃين ته پوء وري چال ئي مٽجي وڃئي. معنيٰ خوش طاق تڪڙو ٿي وري ماڻهو سهڻي نموني هينئر ٻي هئي سويرو ٻي هجي. سويرو ٻي هجي. تون هاڻ ٻي يا ٽين يا چوٿين. الائي ڇو نڀاڳا توکي ان شيء جي معنيٰ جيڪو هجي نه جهڙو معنيٰ سمجهه هوء ٿيندي هجي. تون ٽريننگ نه ڏيندي هجين مون کي. ڇا جي توکي ٽريننگ ڏيندي هجان. تون ڏهه ڏينهن جي موڪل ڏيندي هجين. گرمين جي. موڪل؟ گرمين جي موڪل ڏيندي هجين. ڪهڙا هتي تون مون وٽ اسڪول پڙهندو هجين مان ماسترياڻي هجان جو توکي موڪل ڏيندي هجان. صبح جو اٿي مچ تي چانهه ڪاڙهيندو هجان، ٿانو ڌوئندو هجان، گرمي لڳي پئي هجي، موڪل ڇو وٺندو توکي هجين؟ هلندي هجي. ائين ڇو نه چوندو هجين ته راڌلائي کي پاڻ سان ساڻ ڪري پوء هلي پوندا هجون. معنيٰ اتي به اهو ئي مٿي ۾ چپڙي لڳل هجي. توکي مون ڇا ڪيو هجي ٻڌائيندو. اها مٿي ۾ اها چپڙي اتي به ٻاهر به هجي جاڏي گهمڻ ڦرڻ وڃان. ها وڏي توکي چپڙي هجي راڌل جي وڏي توکي چپڙي هجي. اڃا راڌل سان هلندو هجين نه ته ٻه رپيا منهنجي ڳنڍ ۾ هجن. ڪٿي ڪو لالي پاپ، ڪٿي ڪا چوسڻي، ڪٿي ڪا اها ڪاٺي واري قلفي، اها نڀاڳا کارائيندي هجين اهو ڪوڙو ڪنٽو. پوء سنئون سڌو ائين چئو نه ته راملا توکان بغير رهي نه سگهندي هجان. ماڻهو کي وات ۾ چوندي ڇا ٿي. خواب ڏسندو هجين. ماڻهو سڌو کڻي ٻلي چوندو جي هجي. خواب ۾ ڇيڇڙا هجن، تنهنجي خواب ۾ هجي راڌل مون کان ته رهي نه سگهندي هجين. پاڻ ڇا چوندي هجين. هاڻي توکي مان قلفي به کارايان، ڪاٺياري قلفي، مان هلان پوء ڇا ٿئي؟ پوء ها ان ۾ پر پوء. اهو جيڪر راڌل به گهمي ڦري ايندي هجي ٻيو ڇا پوء هجي. ائين سڌو چوندي ته راملا تون نه ويندو هجين منهنجو ساهه سڪندو هجي. ها هاڻي هن جي لاء منهنجو ساهه سڪندو هجي. منهنجو منهن سڪندو هجي راملا تون نه وڃ نه منهنجا. تون جيڪر منهنجو ساهه سڪندو هجي تون ڇا ڪو منهنجي ساهه کڻڻ جي مشين هجي. تون راملا نه وڃ منهنجو ساهه سڪ منهنجو منهن سڪي وڃي منهنجا تارا ڦري وڃن تون نه ويندو هجين تون هجين منهنجي گهر ۾ واهه واهه لڳي پئي هجي مان ڳالهايان خوش ٿيان هي هو ائين ماڻهو نه سڌي ڳالهه تارا منهنجا ڇو ڦرندا هجن مون کي ڪهڙو جيڪو هجي لڪو لڳو هجي ڪم منهنجا تارا ڦرندا هجن ها لوسڻ مهانڊا پاڻ اهي اهي مون سان جيڪو هجي نه اهي ڪنو کٽو مٺو ڳالهيون نه ڪندو هجي پاڻ رڳو ڏند تڙيندو هجي پاڻ هينئر ڳالهه ڪري تون به معنيٰ اسان جي ڪو لٺ به ڏيکاري چٺ به ڏيکاريندو هجي ها هينئر ڪهڙي توکي لٺ ڳالهه ڪري وري چوپڙيء جھڙو منهن ٿي ويو هجي سڄو هينئن جھڙو هينئن سنبوسي جي چهنب نڪري آئي هجي ائين ڪري منهن کي مان کي موڪل ڏيندي هجين يا ڇا چوندي هجين ڀلا؟ ڪاٿي توکي موڪل ملندي هجي؟ ڏهه ڏينهن گرمين جي موڪل ٻارن کي ته ملندي هجن استادن کي ٻه بابا مهينا. راڌل ۽ رامڻ ٻئي جيڪو هجي گهمندا هجن ڦرندا هجن اهو منهنجو توسان وعدو هجي وچن هجي لکي وٺندو هجي. اتي تنهنجي بيعزتي خراب نه ڪندي هجان. سائين شاباس معنيٰ گڏ هلندا هجون. معنيٰ اها ڳالهه ائين هجي ته معنيٰ دماغ ۾ اها ڪٽ ڪٽ هجي ته رام لعل. ۽ باقي جيڪڏهن مون کي نه وٺي ويندو هجي نه. ها. پوء پٺان وري مون کي به خبر پوندي هجي ڪٿي هجي. نه پوء معنيٰ چوندي پوء راڌل به ڀاڙو خرچ ڪري ايندي هجي. پوء سائين هيڏي لٺ هٿ ۾ هجي. پوء ته رامڻ جو ڀڄڻ هجي راڌل پوء ڏيکاريندي هجي ڏينهن جا تارا. اهو ڪلام اڃا ياد هجئي؟ ها ڇو نه هجي؟ ها. ڪلام ياد نه هجي. اهي ڳالهيون ڪرڻ جي اهڙيون اگريون ڳالهيون ڪرڻ جي ڳالهه ڪهڙي هجي مون ته. جيڪڏهن اهو ڪلام مون کي ياد هجي ها نه ته سادي نڀاڳا نه ڪندي هجين ها. ڪهڙو ڪلام هو توکي؟ اهو جيڪو ايندو هجي تون ور جو ڀڄندو هجين. بس هاڻ هاڻ بس هاڻ بس ٺهيو هن ڪيسٽ کي هتي ئي پوء ته مون به ڪلام ڳايو هجي. ها ها بس منهنجو هاڻي. باپو پهچي او پنهنجو ڀڄڻ ڏسجانء، منهنجو باپو پهچي، پنهنجو ڊڪڻ ڏسجانء، ڪوٺي جي ڇت تان، هيڏي وڏي ڀت تان، او پنهنجو ڪرڻ ڏسجانء، منهنجو باپو پهچي. هائين شاباس هي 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 هٿ هيئن هٿ ڪر هي هي هٿ هيئن هائين شاب اڙي نڀاڳا ها ها هي هٿ هيئن هيئن ٿورا هيئن نه هٿ ڪور ڀڄي هي هي آڱوٺو ڀڃي وڌو هجي، چوسيندو باقي ڇا هجي؟ چوندا هجن ته هڪڙي هٿ سان نه ٻن هٿن سان تاڙي وڄندي هجي. مون سمجهيو ته مان هن گهر ۾ ڏکو هجان پر اهو منهنجو خيال هجي انهيء ڪري چوندا هجن ته ٻن هٿن سان تاڙي وڄندي هجي معنيٰ ته اهو مهرام اڪيلو نه هجي. ها معنيٰ ٻن هٿن سان تاڙي وڄندي هجي هڪڙي هٿ سان ڪهڙا. پر نڀاڳا هي مون کي ڌڪ لڳو هجي اها دشمني ڪندو هجي تون. ها سائين تنهنجو ها سائين. هونء معنيٰ پڄي نه سگهندو هجي نه پوء هي کري به ڪندو هجي. کري به هاڻي ڪهڙا هجن. تنهنجا کري به راڌل سڀ سمجهندي هجي ڏانء ڏانء نه ڪندو هجي اهي. ڏانء اسان کي ڪٿي ته اهي ڏانوڻ ته هڻي اسان کي اهڙو ڪيو هجئي چري. اهي ڏانوڻ ته هنيا هجن ئي. ڪنهن هم توکي ڏانوڻ هنيا هجن. پوء اهو تڏهن ته گهر ۾ هاڻي. ڀاڳو ساٿي کان اڳ ته پاڻ پٺان لڳو پيو هجي. ساهيڙين سان گڏ نڪران اڃا ته پٿريون کڻان ڦش ڦش. هاڻي بس ٺهيو هاڻي ٺهيو. ته ڪر چيو هجي مون ته ڪو سيپرن وارا منهنجي پٺان نه لڳندو هجي. پر سائين مڙندو ئي نه هجي. اهو ڪنا منهن ڏٺو هجي. بس اسان کي به کٽيء کنيو هجي سائين، اهڙي ماڪڙ جي مٿي ۾ وڃي لڳا هجون، جيڪا ماڪڙ هجي جيڪا کائي وڃي جڳ جهان. هاڻي مون کي وري ماڪڙ چوندو هجين. معنيٰ ٻيو هاڻ ڇا ڀلا هاڻي ٻيو ڇا چوندو هجان ته بابا. نه نه ڪهڙي ڪهڙا مون تنهنجي جيڪو هجي ڳوٺ جا ٻوٽا کاڌا هجن، ڪهڙيون مون تنهنجون زمينون تباهه ڪيون هجن ٻڌائيندو هجي. نه وڻ نه ڇا ٽڻ سائو هي سڀ ڪجهه سڪو پيو هجي راڌلي ٻيو هاڻي ڇا. نڀاڳن وٽ هجي ڪا ٿورو ذري ڪانه. هاڻي وري ايستائين توهان ڪلام ڏسندا هجو، سو ان ڪلام کي ڏسڻ جي لاء به اوهان جو گئونر ضروري هجي. پوء هي ڪهڙو ڪلام جيڪو هي مون اڳ ئي چيو هجي نه، هن دل جون ڇا ٻڌايان، هن دل جون ڇا ٻڌايان، يار ۾ ڪي ڳالهيون ٻه ٽي ناهن آهن هزار ڳالهيون هجن سو اوهان پاڻ هاڻي انهن هزار ڳالهين کي منهن ڏيندا هجو. اهو ڪلام هجئي. اهو هلائيندو هجي نه. ها اهو ڪلام. ها تو انهن کي هاڻي ٻه چار اٺ ڏهه 12 14 هزار لک ڪروڙن کي منهن ڏيندا هجو ان کان پوء واپس ايندا هجون اڃا توهان سان ڪچهريون ڪريون. آواز هجي شازيا ماروي جي جو اهو ڏسندا هجو. هاء هاء رامو راڌا ڇا ڪيو ري هاء هاء رامو راڌا ڇا ڪيو ري هاء هاء رامو راڌا ڇا ڪيو. مينون لڳا عشق رانجهڻ دا سانون لڳا عشق رانجهڻ دا واهه هڪ سهڻا دفعو ٻيهر ڀٽائي. ڀليڪار چوندا هجون پنهنجي پروگرام رام راڌا ۾ سال هميشه جترائيندا هجو خوش ۽ سلامت رهندا هجو هر وقت گلن جيان مسڪرائيندا هجو هر ڏينهن اوهان جو خوشين ڀريو ۽ سهڻو گذرندو هجي جتي جتي به توهان اسان کي ڏسندا هجو پوء لاڙ هجي اتر هجي ڪاڇو هجي اديون ڀينرون ڀائر جا ننڍڙا ٻالڪڙا جيڪي به اسان کي ڏسندا هجو Ram Radha programme ۾ Mehran T V سان گڏ اوهان سڀنين کي ٻيهر ڀليڪار هجي. سو اهو جيڪو چيو هجي اتر هجي لاڙ هجي ڪاڇو هجي چيان ته سڄو اهو ڏسي ايندو هجان ته هتي رونبو سارين جو ٿيو هجي نه ٿيو هجي، پاڻي جا ڪهڙا مسئلا هجن، هارين جا ڪهڙا مسئلا هجن، پاڻيء جي ڪيتري کوٽ هجي، ڇو ته هينئر جيڪو ساريالو فصل هجي نه، انهي پوکڻ جي ڪري ڏاڍا اسان جا ڀائر پريشان هجن، هاري، زميندار وڏا پريشان هجن، اهو فصل پوکي سارين جو نه سگهندا هجن، ابا ساريون ٿينديون هجن، اڳي چوندا هجن ابا اسان جو جيڪو هي ديس هجي، ڪپهه ايڏي ڀلي ٿئي. هو منهن جي دڙي کان وٺي ڏسو ته اسان کي چون وائڙي پنهنجو ڪپڙو به پاڻ ٺاهين. اهي ووڻ به پاڻ پئي جيڪو هجي سنڌ ۾ پوکيندا هجن. سو سنڌ ۾ به شروع کان وٺي اهو ووڻ ڦٽي پوء ان جي ڪري ڪپڙو ٺاهين وري پوء ان ڪپڙي جي ڪري وڻج واپار ڪن. هاڻي اسان وٽ ڦٽي ته جيتري به ٿيندي هجي وڃي ڪا ماسي ذري به ڪونه بچي هجي پوء جيڪا جيڪا ٿوري ٿيندي هجي پوء ڪنهن کي فائدو ڪنهن کي نقصان مڙيئي چوندا هجن ڦٽي وري مٿان اچ ته چانور هل اسان وٽ سڪداسي چانور اڳي وري جو امان اهي ڏسو ته چانور اهڙي پچندا هجن ته خشبو اهڙي ٿيندي هجي جو دل چوندو هجي، ماڻهو جو روح چوندو هجي ته يار ان کان پليٽ وٺي وڃي کائبو هجي. اهي سگهداسين. مٿان وري ان ۾ کنڊ جي ذري يا وري اها مٺائي وجهي ماڻهو کائيندو وري هجي. هن جو هن ۾. هينئر ته اهو ڀت رڌجي ته خشبو ئي نه ايندي هجي، جهڙو اسان کي ٻارهو ئي زڪام هجي. سو ڀاء اهي خشڪا چانور اڳي چڙهندا هجن، منجهند جو وري ٿورو ان ۾ جيرو وجهي وڏڙيون ڏينديون هجن، وري انهن سان گڏ انب کائيندا هجون. مان معنيٰ ان دور جي ڳالهه ڪندو هجان ته ڪهڙي نه خوشبو هجي جو پوري ڳوٺ ۾ جھڙو واس اچي وڃي. هي به نه ڀاڳو ورهين جي پاڙ هجي پاڙ. هي دور ڏٺا هجن، دور ڏٺا هجن. ها اهو دور ٻڌائيندو هجي. معنيٰ ڀاء اڳي هينئر انب ۾ به چوندا هجن اهو سائو نه هجي. نه. اڳي ابا ويچارا اهي گهورڙيا انهي گڏهه ته خرجين ۾ انبڙا کڻي اچن، ابا اهي فروٽ کڻي اچن، پوء ڏسو ته انهي کان وٺي ماڻهو کائي ساهميء ۾ توري ڪري ڏيندا هجن. اسان به جهولي ۾ اهو کڻي وڃون ڪو ان جي لپ وري انهي ۾ ڪو هڪڙو انب ڪو ٻه معنيٰ انب جهوليء ۾ ڪي جيڪا اهي شيء ملي ته انهي ۾ سواد هجي. سواد هجي. پوء اهي ڪارا کٽ مٺڙا، اهي کٽا کٽ ۽ ٻيو مٺڙا. اهي ڳاڙها ڳاڙها ڀڳڙا هجن، ڳاڙها ڀڳڙا. ڳاڙها ڀڳڙا نه ڀڳڙا، پوء نقلا، پوء ريوڙيون، پوء اهي اهي ٻٽا بسڪوٽ. ۽ هينئر هينئر ته جيڪو هجي هزار دڪان تي کڻي ويندو هجي. تڏهن به شيون وٺون ته وات کي مزو ئي نه اچي. سوڀا اهو اڳي ڏسو ته گهورڙا ايندا هجن، هوڪو ڏئي وڃن، منجهند جو سوڀا ڪهڙا لنگڙو انب وٺندا هجو يا سنڌڙي انب وٺندا هجو، معنيٰ کرجي مان، وري ان مان کرجي نه مان وري ڏسو ته ڪتل اچي ته به اهڙي ڀلي ڪتل توري ڏين جو سڄي ڳوٺ جا ماڻهو وٺندا هجن. هاڻي سائين پيتي به ڏئي اچو ته به گهر ۾ اهو سواد نه هجي جيڪو اڳي سير ٻه جو اي سواد ماڻهو هجي. ۾ سواد ڪونه هجي ته هل. باقي ڇا هجي. اهو منجهند جو چانور چڙهندو سڄي ڳوٺ کي واس اهو اچي. سڀ ڪجهه ڇو ٿيو هجي خبر هجئي؟ ها ها. محبت جي ڪري. محبت سو هاڻ. محبت لڏي وئي ملڪ مان سو هاڻ معنيٰ نه رهيو هجي ڪنهن فصل ۾ سواد، نه جيڪو هجي ڪنهن فروٽ ۾ سواد، ماڻهوء ۾ سواد نه هجي. بس اڳي چوندا هجن ڀاء هي ڪاموري ٻڪريون هر ڪنهن جي گهر ۾ هل ڇا ڪاموري ٻڪري اسان کان وڏو قد وري ان جا سيلارزو هي ڪن وڏا اهي ڪاموري ٻڪريون هاڻي ڪاموري ڏسڻ لاء اسان کي ڪونه ڪاموري ڇا پر هينئر ته جيڪي ماڻهو ڄمن ماڻهو انسان جيڪو ڄمي ان جو به ايترو قد ٿيندو هجي ان کان مٿي چڙهن ئي نه. سو پنهنجي الائي ڪهڙو اهو چڪر هجي. سنڌي ڪڻڪ هجي ته هيڏو قد هجي ته ماڻهو معنيٰ هلندي ماڻهو لڪي وڃي سنڌي ڪڻڪ سنڌي ووڻ ۾ ته وري ماڻهو اسان جي ۽ اهڙا ماڻهو اڃا اهي پهرين وارا هجن ئي باقي هن دور ۾ ته جيڪي ٿيندا هجن اهي ڦٽن جيڪي اهي وڌن ئي ڪانه الائي ته ڇا هجي. اهي ماڻهو الائي ڪاڏي هلا ويا او قرب ڏيندا جيڪي سڏي. ماڻهو اتي ئي هجن. قرب وارا جيڪي ماڻهو هجن اتي ئي هجن. او قرب پر مسئلو اهو هجي ڪي ماڻهن جا ذهن ماڻهن جي دلين تي جيڪو هجي نه ائين سمجهندو هجي ڪه سيمٽ جي دڪي ٺهي وئي هجي، احساس مري ويا هجن، پنهنجائپ مري وئي هجي، قرب واري محبت نه ڪئي رهي هجي. ڪچهري سا مٺا وسري نٿي، قرب واري ڪئي ڪچهري سا مٺا وسري نٿي. اڳي جيڪو هجي ڳوٺن ۾ ماڻهو ويندو هجي، سڪ ٿيندي هجي، وڏي ڇڪ ٿيندي تون هجي. ڪڏهن تون ڪڏهن ڪامهون پٽيو هجي ڪامهون. اهو ڇا هجي؟ هاڻي بس اب بتاؤ. اهو ڇا هجي؟ ڪامهون تو نه ڏٺو هجي. الائي ڪهڙو هجي اهو. هل. شهر ۾ رهيا هجون وري پوء اهو جيڪو هجي باپو شهر ۾ وٺي رهيو هجي پوء مون ڪونه ڏٺا هجن اهي. ڪهڙا ڪهڙا هجن. بات تو ڪيا سمجهتي آهي ڪي راملو ايسي ڪوئي ايسي آيا هي ڪيا زندگي اب ميري ۾ ڪو ڪيا پتا هي ڪاهون وري ڪيا هي ڪس ڪا بيٽا هي يي. ڪامهون جيڪو هجي اهو ابا ڪامهون جيڪو هجي ڳوٺن ۾ ٿيندو هجي ان جو قد به وڏو هجي ڪامهون وري ان مان ڪنڙو ٺاهي مٿي ۾ وجهنديون هجن وڏڙيون ها اهو پن ته نه چوندو هجين. ها نه نه اهو پن ڪونه جو ڪامهون هجي وري ابا نموريون ٿينديون هجن نمن ۾ ڪٽي وري اهي مٿي ۾ وجهن. پوء وري اسان جون وڏڙيون جيڪي هجن انهن جا وار به چيلهه کان هيٺ هجن. ۽ راڌلي نه مٿي ۾ ڪا جونء سرندي هجي نه مٿي ۾ ڪو سور ٿيندو هجي معنيٰ دماغ، ذهن ماڻهن جا طاقت وارا هجن. پوڙهو ڪراڙو هينئر انهيء ٽيم واريون اڃا به ڏس ته معنيٰ جيڪو هجي ٻه ٻه جيڪو هجن مٽ دلا کڻي وينديون هجن. کاڌا هجن اهي اصل. ها ڀاء اهي لوا الائي ڪاڏي ويا، اهي جيڪي ڀاء سڱريون الائي ڪاڏي ويون، اهي نموريون الائي ڪاڏي ويون هجن، ان دور جا ڀاء منهنجا اهي سنڀاليل ابا اچ ته اهو ڪنگڻيء وارو گلاس ٽرامي وارو ابا اهي سڀ منهنجا ان دور جا ورتل جيڪي هجن، اهي هن ڀڃي سڀ منهنجا ڪري ڇڏيا هجن، چور! هاڻ اهو معنيٰ دور. وري وري اها ساڳي ڳالهه، وري اها ساڳي ڳالهه، ڪٽليون ۽ تنهنجون اهي پنهنجو هجن ٽرامي جا گلاس تنهنجا ان منگها. دور جا، ان دور جا، ان دور ۾، ان ان دور ۾ پوء ڀلا ڪهڙي مينهن در تي بيٺل هجي، ڪنڍي هجي، ڪهڙي تري هجي. ڳاڙهيون ڳاڙهيون اهي مليريون اهي مينهن اهي جيڪي هجن ڍڳيون. هاء ڪاموريون ٻڪريون، هاء اهي مينهون، اهي ڪنڍيون. ٻوڏ ۾ لڙهو هجن ڇا اهي ٿيو ٻوڏ هجي. ۾ لڙهي سڙهي جٿي به پڳا هجون پر اچي ضرور منزل تي رسيا هجون، جهڙو به حال هجي اچي رسيا، اهي با نار، اهي ڳاڌيون، ابا اهي جيڪي هجن، ڪهڙي ڳالهه ڪري سگهون ته ان دور جا منهنجا ابا اهي ٽرامي جا گلاس، ابا اهي جست جا گلاس، ابا اهي منهنجا وٽ اهي سڀ هن چٽ ڪري ڇڏيا هجن هن کي ڪو چٽ پوندو هجي. ڪرا هجن اهي. وات ۾ ڪو سو کن نموريون ڪٽ. اهي ٽامي جا وٽا کڻي ته هي ڳوٺ مان لولا پنندو هجي نڀاڳو. ها ها. تڏهن ته اهي سانڍي رکيا هجن. سو وات ۾ ڪو سو کن نموريون ڪٽي وجهندو هجين باقي تون سو نموريون ڪٽي وجهندو هجين. ٻيو هاڻ تنهنجي وات جو ڪو ذائقو مٽ اهو اهو راڌل جيڪو هجي نه. راڌل ڪو رامل ڪو. راوڻ اهو مون کي نه چوندو هجين. ۽ ٽران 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 تون هاڻ بس هاڻ وري ان ته ايندي هجي اکيون مٿو ڏيکاري. جو ڦيرائي ڇڏيندو هجين. نموريون وات ۾ وجهندو هجين ته پوء ماڻهو جو مغز ڦرندو هجي نه ڦرندو هجي. پوء پنهنجو نالو ٻئي کي چئي سڏيندو هجي. اهو خبر ڇا ٿيندو. وات ڪڙو ٿو ٿو ٿو. خبر ڇا ٿيندو. ڪڙو ٿي پيو هجي وات. اڳي اڳي اهي نموريون جيڪي هجن اهي وات ۾ هين ڪري گونچ وانگي وجهندا هجن ۽ چري توکي اها ئي ته خبر ڪونه هجي. اهي مٺو مٺو. هاڻي نموريون مٺيون مٺيون ها اهي جيڪي پچي پونديون هجن انب وانگر ٿي وينديون هجن اهي پوء وري کائبيون هجن. اهي سڱريون. اهي وڻنديون هجن. ها سي ها سي تون توکي ڀتر کارائجي ڀتر. ها؟ ڀتر. ڇا هجي؟ بس هاڻي هن کي ڀتر جي به خبر نه هجي. اهڙي ٽيبل هڻندي هجي نه ته سڀ خبر توکي پئجي ويندي هجي. ٻري وتل. ڀلا لوڻڪ کارائيندو هجين لوڻڪ. اها دال ۾ واهه جي ٿيندي هجي. پوء هاڻي بس اتي اچ. اها اها دال ۾ اڃا ڏس. اها اها مون کي خبر هجي. ها پوء ڀتر جي خبر. جيڪا شيء کاڌي هجي سا ان جي ڳالهه ڪندي هجان نه. ڀتر جو ڪرين چاڙهي ٻوڙ ۽ کائيندي هجين ضرور. بصر. ڀتر ڀتر. اهي ڇا هجن؟ انهيء جو ڪرين چاڙهيندي هجين ٻوڙ ته پوء اڙي ٻڌاء. ڏيکاريندو ته هجن ڪٿي ٿيندا هجن اهي. ٻهراڙيء ۾ هل ته اهو چڱا پٽي ڏيندو باقي هجي. لوڻڪ جيڪا هجي اها مون کاڌي هجي، جهل کاڌي هجي، ساڳ کاڌو هجي ۽ اها جيڪا پلي هجي مٽرن جي، چڻن جي، اهي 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 سڀ کاڌيون هجن. بس ٺيڪ هجي. ابا ايستائين توهان اهو ڪلام ٻڌندا هجو. سو سرمد سنڌيء جو اهڙو ئي هڪڙو ڪلام هجي واهه. سو اهو ڪلام اوهان ڏسندا هجو ان کان پوء واپس اچون. اڃا توهان سان ڪچهريون ڪيون. هاء هاء رامو راڌا ڇا ڪيو ري هاء هاء رامو راڌا ڇا ڪيو ري هاء هاء رامو راڌا ڇا ڪيو. هڪ دفعو ٻيهر ڀليڪار چوندو هجان اوهان کي اوهان جي پنهنجي پروگرام رامو راڌا ۾ رامو راڌا جا هي جيڪي رنگ هجن ڇنڇر ۽ آچر ته جيڪا هي پروگرام جا رنگ هجن يقينن اوهان کي پسند ايندا هجن پوء اسان وٽ جيڪو هجي ڏکيائي هينئر پاڻيء جي هجي ڳوٺن ۾ به ڏکيائي هجي جر اهي مٺا ڪونه رهيا هجن هاڻي اهي ٻاڙا ٿي ويا هجن ماڻهن جا ذهن به کارا ٿي ويا هجن ابا اهي چوندا ڪه اڳي جيڪو ٿر ۾ هجي ته ابا هن کوهه کي ڇڏي هن کوهر تان پاڻي ڀرڻ وڃان ها پوء ڀينر منهنجي ٻارڙي کي لوڏو ڏي. لاڏا به جيڪي هجن ماڻهن انهن تي لوڪ گيت به ڳايا هجن. ڀينر منهنجي ٻارڙي کي لوڏو ڏي مان پاڻيء تي ٿي وڃان هن ته کوهه جو کارو پاڻي مٺي تي ٿي وڃان ادي منهنجي ٻارڙي کي لوڏو ڏي مان پاڻيء تي ٿي وڃان. هينئر ته جيڪو هجي جتي وڃ تتي اهو ذهن به کارا، روح به کارا. کوهه به کارا. پوء ته هاڻي ائين ئي ٿيندو هجي نه. سو وا هاڻي ته اهي به ڀينرون اڃا تائين اهي وا دلا مٽ ڀرينديون هجن. ٿر ۾ اڄ به اها واري هجي، اڄ به اهي سوڪهڙو هجي، اڄ به اهي حالتون هجن، اڄ به اها جهڙي حالت اهڙي هجي پر هت اسان جي پاسي به جيڪو ٿر ۽ سڄي سنڌ ساڳي ڳالهه هجي. هاڻي وري هن سنڌ جي وچولي سان به اها حال هجي ته پاڻي نه هجي جو ماڻهو کڻي فصل ڪندو هجي، پاڻي نه هجي کڻي جانورن کي ماڻهو پياريندو هجي، انهي ڪري هاڻي جانور به کٽي ويا هجن، هاڻي چوندا آهن ڀاء علائقي ۾ ڪنهن جي ۾ وڃي ڪو اٺ پيو هجي ته اکيون ڪڍي ڇڏيندا هجن ته هڪڙو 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 هاڻي ڀاء ڪو ساسي ڇڙي وڃي ڪنهن جي ٻنيء ۾ پوندو هجي ته اکيون ڪڍي ڇڏيندا هجنس يا ٽنگون ڪپي ڇڏيندا هجنس، اڳي ڀائي ڍڪ به هوندا هجن ته ڍڪ منڇي به هوندا هجن، جي ڪنهن جي فصل ۾ چوندا هجن ڀا ڪو جانور نه سڃاڻيندا هجن ته کڻي اچي ڍڪ ۾ ڏيندا هجن. هاڻي ڀا ڍڪ ۾ ته ٺهيو پر هاڻي اهڙي ڪار ڪن جو سچ پڇو ته ماڻهن کان اهو ڪيئن پڄندو هجي اهڙو ظلم ته اٺ جون اکيون ڪڍي ڇڏيندا هجن، اٺ جون ٽنگون ڪپي ڇڏيندا هجن پر ان مالڪ چيو هجي ته منهنجي جيڪا ڪمائي هجي، جيڪا منهنجو جيڪا ڏاهپ هجي، جيڪو مون خلقڻ وارو مان هجان، اوهان اٺ مان سکندا هجو ته ڪيڏي به واري هجي پر اٺ جي اک ۾ نه پوي. ان مالڪ ان جي اک کي اهڙو رکيو هجي، مٿان اهڙو ڍڪ ڏئي ڇڏيو هجيس جو واريء جو اهو چوندا هجن ڀا اهڙو هجي جانور جيڪو واريء ۾ ٿڪجي ئي نه، نه وري ان جي اک مان پاڻي اچي ٿو ته نه وري واري وڃي ٿو. وري جي ان ٿوهي ۾ ابا پنهنجو گاهه رکي ڇڏي، وري جي پاڻي هجي ته اوڳر ورائي ته اهو ساڳيو گاهه کائي، اهو پاڻيء جي به ان کي ڪيترا ڏينهن گذري وڃن ته اڃ لڳي. سو مالڪ چوندو هجي ته ابا ڪا عجب ڳالهه ٻڌڻي هجي يا ڏسڻي هجي ته اٺ کي ڏسندا هجو ۽ ان جي ان جي جيڪا ڪائنات خلقيل هجي نه ان ۾ اوهان اهڙا ظلم ڪندا هجو جانورن کي ايذاء ڏيندا هجو چوندا آهيو ابا جانور کي قربان ڪيو ته ان کي به گهڻو ايذاء نه ڏيندا هجو. معنيٰ سمجهندا هجو ته جيڪو انسان هجي يا جتي انسانيت هجي ته جانور کي توهان جيڪو حلال هجي ان کي حلال ڪرو ته ان کي به اهڙو ايذاء نه ڏيندا هجو. تون ته جانور جي ڳالهه ڪندو هجين هينئر انسان جو ئي قدر نه رهيو هجي راما. انسان اهڙا ٿي ويا انسان جو ئي قدر نه رهيو هجي ڏسندو هجين ته ڪيئن جيڪو هجي سرعام جيڪو هجي ڪي نياڻيون ويچاريون جيڪي هجن ڪيئن جيڪي هجن مرنديون هجن روڊن تي رستن تي گولون انهن کي هڻي ڇڏين ماري ڇڏيندا هجن سو اهڙو اهو ظلم لڳو پيو هجي اسان اهو ظلم ڏسون نه پوء اسان جو ائين سمجهندا هجو ڪه جيئڻ کان ئي روح کٽو ٿي ويندو نه هجي. پر اڃا ان کان وڌيڪ جيڪو هجي هينئر به پنهنجي ٻالڪن جو خيال ڪندا هجو ٿر جا ان ڏينهن ٻڌائيندا هجن ته ڀا ٻالڪڙا جيڪي هجن اهي گم ٿي ويا هجن انهن جا فوٽو ڏيکاريندا هجن هينئر ٻارن کي اغوا ڪري وڃن سو پنهنجي ٻالڪن جو ۽ خيال معصوم رکندا جيڪي هجو. معصوم ٻچڙا جيڪي هجن معنيٰ ٻاهر نڪرندا هجن ان ۾ نياڻيون هجن يا ننڍڙا جيڪي هجن ڏيڪرا هجن پوء انهن کي جيڪي اغوا ڪري کڻي ويندا هجن پوء اهو نه سوچيندا هجن ته هنن جي به امڙ هجي انهن جي روح تان ڇا گذرندي هجي، هن جي به ڪا ڀيڻ هجي ان جي روح تان ڇا گذرندي هجي، ان جو به ابو هجي ان جي روح تان ڇا گذرندو هجي يا جيڪي ان جا عزيز قريب جيڪي مٽ مائٽ هجن انهن تان ڇا گذرندو هجي، سو اهڙو ظلم جيڪو هجي اهو نه ڪندا هجي، اسان اوهان کي هٿ ٻڌون بنتي ڪرون ته احساس رکندا هجو، احساس جنهن وٽ نه هجي ته معنيٰ سمجهو اوهان انسان ئي نه هجو. احساس بنا اک بار پراڻي آ، هر شخص ڪهاڻي آ. سو ڀاء اهي جيڪي حالتون هجن چوندا آهن اسان ڏک جيڪي هجن نه ڏکن کي کوليندا نه هجون اسان اوهان سان اها ڪچهري اها ڳالهه ڪندا هجون ته اوهان انهن شين کان پر ٻالڪن جي تربيت اهڙي سٺي ڪندا هجو، انهن سان پاڻ ۾ گهر ۾ دوستي ڪندا هجو، ٻالڪن کي پاڻ سان گڏ رکندا هجو، رڳو موبليل تي انهن کي نه وڌرائيندا هجو ته سڀاڻي اوهان سان ڪچهري ڪرڻ ٻالڪ ڇڏي ڏيندو هجي، چاچي مامي سان پوء ڪيئن اهو اٿندو. رڳو موبائل ۾ جيڪو ٻار هجي نه ان جو وري ذهن پوء الائي ته ڪيئن پوء نه هجي. چاچي سان ڳالهائيندو هجي نه مامي سان نه پوء وڏي ان کي ڀاء سان. رشتن جي خبر نه هجي نه ان ۾ ادب رهندو هجي پوء نه ان ۾ احترام رهندو هجي، نه وڏائي نه ننڍائي، انهن ۾ اها شيء نه رهندي هجي، سو انهن کي جيڪو هجي سٺيون سٺيون ڳالهيون سيکاريندا هجو، ادب، احترام وڏي ننڍي جي ڪيئن ٿيندو هجي، ڪيئن اٿبو هجي، ڪيئن ويهبو هجي، زماني سان ڪيئن هلبو هجي، اهو سڀ اوهان کي انهن کي تربيت ڏيڻ کپندي هجي. تو ڪلهه به اوهان کي اهو ٻڌايو ته ڀاء جاپان جا ماڻهو چوندا هئا ڏاها ڪهڙا ماڻهو هجن هن دور ۾، چئبو آ جاپان جا ماڻهو ابا اهو سو چئبو آ اتي تربيت واهه جي هجي اهي ڪم واهه جو ڪندا هجن ٻالڪ ننڍڙو هجي ان کي کڻي وڃي اسڪول ڇڏيندا هجن پوء ٻالڪ اسڪول جي صفائي به ڪندو هجي اهي ڪرسيون به سڌيون ڪري رکندو هجي اهي چارنٽ به سڌا ڪري رکندو هجي پينون به رکندو هجي ان کي ٻه سال کان ٽي سال اها تربيت ڏيندا هجن پوء ان کي پڙهائڻ شروع ڪندا هجن پوء اهي پڙهي اڪابر ٿيندا هجن ۽ هت وري اهڙو هجي جو ماڻهن کي اتي ڊيوٽي ڪرڻ جي ضرورت نه پوي جي منهنجو ڪم هجي ته ٻيو مفت ۾ اچي مون سان گڏ ڪم ڪندو هجي ماني به نه گهري چوندا هجي ڀلائي وارو ڪم سمجهي اهو اتي هو لازم سمجهندا ۽ هجن. اسان وٽ ته هتي هيڏا هيڏا ڊڍا ڊڍا هجن ههڙا سهپر هجن پر نڀاڳا سڄو ڏينهن نسن پسن جي پٺان لڳا پيا هجن، رڳو 24 ڪلاڪ اڃا موبائل ۾ مئا پيا هجن، نه ڪنهن ڪم جا نه ڪنهن ڪار جا. جنهن امڙ ڄائو هجي، جنهن ابي نپايو هجي، انهي کي نڀاڳا نپٽو ڇا مليو هجي جو سڄو ڏينهن موبائل کڻو بيٺا هجو. ها سي ها ها تون ساڳ. منهنجي ور چاڙهيندو هجي اهڙا ته نڀاڳا ڏيڪرا ته توکي آئون سڌا ڪري ڏيندي هجان. سڌا ڪري ڏيندي انهن کي سمجهائيندي هجين ته چوندا هجن ته چاچي راڌا يا ماسي راڌا صحيح سمجهائيندي ته چوندا صحيح ته هجن ته چوندي هجي ڪو. اولاد لاء غلط ٿوري چوندي ائين هجي. چوندا هجن ته اها ڇتي ٿي هجي اڄ. ڪيئن بي محنت ڪئي هجي، ڪيئن جيڪو هجي ڪنهن چڻا کپائي پنهنجو اولاد پاليو هجي، ڪنهن جيڪو هجي تغاري کڻي پنهنجو اولاد پاليو هجي، ڪنهن جيڪو هجي ڀاڄيون فروٽ اهي جيڪي هجن گاڏين تي وهائي پنهنجو اولاد پاليو هجي، ڪنهن هارپو ڪري پنهنجو اولاد پاليو هجي، ان جو جو نه اولاد هاڻ جيڪو هجي وڏو ٿيو هجي وري مائٽ کي جيڪو هجي سمجهندو نه هجي پوء انهيء جي لاء ڇا هجي؟ مائٽ کي اي بي سي پڙهائيندو هجي. پوء انهيء جي لاء ڇا هجي؟ ان کي سمجهائڻ کپندو هجي، وري وري سمجهائڻ کپندو هجي. ۽ سمجهائڻ کان پوء به معنيٰ اهوئي ڪار هجي پوء. وري چوندا آهي بابا سڀاڻي توکي اولاد ٿيندو هجي وري اهي ڏينهن توڏي به سامهون اچي ويندا بابا هجن. سائين اڄ جيڪا توهان پوک پوکيندا هجو نه سڀاڻي لڻندا به اهي ئي هجو. جي پوکو اوهان ٻاجهر ته جوئر ڪونه لڙندا هجو، ٻاجهر ئي لڙندا هجو. هلندا هجو اوڙهه ئي. اٿئي ته پوک، نه ته ويندئي مند چڙهي. سو ماڻهو سٺو سوچ، بهتر سوچي، ايندڙ وقت لاء، مستقبل لاء سٺو سوچيندو هجي، هنر سکندو هجي، تعليم پرائيندو هجي، تربيت هجي، تربيت سٺيء سان چوندا هجن ابا علم گهٽ هجي ته تربيت سٺي هئڻ کپندي هجي، ابا جي هنر گهٽ هجي ته تربيت سٺي ته. باقي اهو نه هجي جو وري وڏا ٿي ڪري چوندا هجو توهان اسان جي لاء ڇا ڪيو هجي، هل ان ته نه ڪيو هجي، ان جي ملڪيت اها ئي هجي جيڪو توهان کي پاليو هجي، نپايو هجي، وڏو ڪيو هجي، پڙهايو هجي، لکايو هجي. هاڻ وري توهان جو ڪم هجي نه ٺاهيندا هجو ملڪيتون. هنر سکندا هجو، ڪمپوٽر سکندا هجو، ڀلا ڀلا ڪم سکندا هجو ته اوهان جيڪو هجي پنهنجو اهو مائٽن جو خواب پورو ڪندا هجو نه. نه بس هاڻي وري اها ڳالهه هن کي ائين سمجهائيندا هجون. تون سمجهائيندو ابا اهو ڪلام هجي ان ۾ اهو هجيو ته تعليم زنده آباد هنر زنده آباد. ها انهي کي ڏسي من سکندا هجو. انهي کان پوء وري واپس اچون ته اڃا ڪهڙو ڀتر مٿي ۾ هڻون. ها ها ايندي هجي تون ڀتر نه تون ٺڪر ئي ٺوڪوئيندي هجين. هاء هاء رامو راڌا ڇا ڪيو ري هاء هاء رامو راڌا ڇا ڪيو ري هاء هاء رامو راڌا ڇا ڪيو. وري ورندو واء وري وسندا مينهن. وري ورندو واء، وري وسندا مينهن، سڄڻ ملندا سڄڻي، نوان ٿيندا نينهن، وڇوڙي جا ڏينهن، رهي رهندا ڪيترو. سو ڀاء اهي مينهن به وسڻ جي مند ايندي هجي، ابا اهي واء به لڳندا هجن، اهو سنڌو سڪو پيو هجي، سو اسان چوندا هجون ته مالڪ سائين ان کي اوج ۽ موج ۾ آڻيندو هجي، ان کي ڏسندا هجون ته سنڌ جيڪا هجي اها سڀاس واري هجي، سرسبز هجي، سائي هجي ۽ امن جا پکي سڄي سنڌ ۾ اڏامندا هجن، امن هجي، سانتي هجي، ڀائيچارو هجي، درگذر هجي، هن مهيني مان سکندا هجو ڀا هنن ڏينهن مان سکندا هجو ته صبر ڇا هجي، درگذر ڇا هجي، قرباني ڇا هجي، نه ته ڏسندا هجو ته هينئر سڀ ڪو جنگ ڪرڻ ۾ تيار لڳو پيو هجي، انساني جايون جانيون وٺڻ ۾ پيو لڳو پيو هجي، ٻئي جو رت وهڻ ۾ سو به اصل ڳالهه هجي صبر ۾، درگذر ۾، بهتر ڪرڻ ۾، ايندڙ سماج اڏڻ جي لاء جيڪا هجي اهو بهتر هجي، بهترين سماج جوڙڻ جي ضرورت هجي، هينئر ڏسو ته پاڻي نه هجي ته جيڪو ساريون پوکڻ لاء اسان جا هاري جيڪي زميندار هجن ڀائر پريشان هجن، وري اڃا اهي مس ڪهڙي به ڏکي حال ۾ ته وري ڀاڻ لاء پريشان، وري فصل لهي ته اهي اگهه نه ملندا هجن ته اوهان سوچيندا هجو ته جيڪو ڪجهه ڪندا هجو ايندڙ وقت لاء ڪندا هجو ته ڏکي وقت کي منهن ڏئي ۽ سگهندا جيڪو هجو. هجي اوهان بهتر کان بهتر جيڪو هجي زندگي گذاري سگهندا هجو پنهنجي پنهنجي اولاد جي زندگي سٺي گذري سگهندي هجي سو اهي نفرتون جيڪي هجن نه انهن کي ڪڍي اڇلي ڇڏيندا هجو محبتن جو ڏيئو ٻاريندا هجو جڏهن محبت جو ڏيئو ٻرندو هجي نفرتون ختم ٿي وينديون هجن نه ته پوء جيڪو هجي امن به ٿيندو هجي، ان کان پوء جيڪو هجي برڪت به ٿيندي هجي، پوء سواد به ٿيندو هجي، اوهان کي هر شيء ملي ويندي هجي، سڪون به ملندو هجي، هينئر ائين سمجهندا هجو اسان هلون گهمون ته سهي پر روح کي سڪون نه هجي. سو جيڪا انا هجي ان پنهنجي انا کي ختم ڪندا هجو، ڀائيچارو ڪندا هجو پاڻ ۾ ۽ ٻئي کي تڪليف نه ڏيندا هجو ۽ چوندا هجو ته جيترو به ٿي سگهي ته ماڻهو پنهنجو درگذر ڪري پنهنجو رستو وٺندو هجي، ٻئي کي ٻئي جي رستي تي تنگ نه ڪندو هجي، نسن پتن کان پري رهندا هجو، ڀلائي جا ڪم ڪندا هجو، ٻئي کي همٿائيندا هجو، باقي ٻئي کي جيڪو حوصلو. هجي، هن هيئن ڪيو هجي، هن هيئن ڪيو هجي، هن فلاڻي جيڪو هجي نه تنهنجو گاهه چوري ڪيو هجي، فلاڻي هيئن ڪيو هجي، ٽيري هيئن ڪيو هجي، مٽيري هيئن ڪيو هجي، سڄو ڏينهن جيڪو هجي انهن ڪمن جي پٺان جيڪي واندا هلندا هجن نه اهو ٿورو سوچيندا هجن ته مالڪ سائين ڏسندا هجو ته ڪيئن سڄي دنيا تي جيڪو هجي ڍڪ ڍڪي ٻيٺو هجي ڪا ڳالهه به ڪنهن جي امانت هجي ۽ ان امانت ۾ جيڪو هجي خيانت جيڪو ڪندو هجي نه ان کان پوء مالڪ سائين پاڻ ڏسندو هجي يار پوء پنهنجو ڪجهه نه ويندو هجي. ڍڪين ڍڪڻهار ڏيئي پاند پناهه جو سو اهو چوندا هجن پر ڀٽائي سائين چيو ته هتان کڻي هت جن رکيو سي رسيون سو ڀاء اڄ توهان هت نه ڏکيا هجو ته سڀاڻي جيڪو هجي ايندڙ وقت جي بهتر ڪندا سو اڄوڪو پروگرام پنهنجي پڄاڻيء تي پڄو هجي اڄ سو. ڪا ڪمي ڪوتاهي ٿي هجي ته معافي جا طلبگار هجون. زندگي رهندي هجي ته وري اوهان سان گڏ هجون ۽ هميشه دعائن ۾ ياد رکندا هجو. هي جيڪي مالگين جا ڏينهن هلندا هجن انهن ڏينهن ۾ جيڪو هجي محبت سان هلندا هجو، عاجزي سان هلندا هجو، جهيڙو فساد جيڪو هجي انهي کان پري رهندا هجو ۽ هي مالڪن جا ڏهاڙا جيڪي هجن اهي خير و برڪت سان جيڪي هجن محبت سان عاجزي سان ۽ غم ۾ جيڪو هجي گذاريندا هجو ۽ اسان کي جيڪو هجي دعائن ۾ ياد رکندا هجو. مالڪ سائين اوهان کي به هميشه هميشه جي لاء خوش رکندو هجي، هميشه کلندا رهندا هجو، مسڪرائيندا رهندا هجو، ٻهڪندا رهندا هجو. سو ويندي ويندي هي سهڻو انداز اوهان جي نانء هجي، اسان کي ڏيندا هجو اجازت، ڌڻي نگهبان هجي.